لين حوي انت دي موسيقى نسقى نما نمي قرطات حتى يبلكا قليبلكا تأكوي لباميو نسقى سلا هاجر كان هاجرونتن تقال السبيخة كدع سبي قرطاز حتت نسقى خدع يخونك كدع سب هاجر زخرعي هاجر قريفون داماتو ويزبل زنور داماتو نسو ويبل نسو بقى خلتامي تخفل نسو يقرتا خمزي محرت قبر اللي اللي دفع نسقى تونكا هاجراون ديها نسقى ترديك عد غشيت كتفل ديها تزارب حجي هاجر كاشيت كتفل دو هاي فلتن موت انا هاجر بهاجر عنقرر بالنبال تودي حسب لسنتنا هاجر ايرفرا خنبل ودينا يبزي افسدت تودي يا شامبان عقاسي قرتا حتى زبله كمان ميله نوعلي قرطعتت باندا هاجر شيت كل ما عت مسلماتكم بعزبل وسيلو قلنتات قلزاتو ايفن حجوني رايت ناو كيركا حج زقانا بعزلو قنبحات نساتم موالهم بقى مويتم مقبر زيبلهم يقرطع حتيتم ياتو قال غنزب كوفيلم كاتو زي يقولوا نساتم يقويو بقى انت دي موسيقى ساتم يقوي خسر حد سرح اسي استاكات حقي اجي ابزو مسيخا كم يا جنزيا كوماندو اسراون صبو غيركا ده هتفلطا خم حدا تግራዋይሲ تمالس زوم كلهم دنب عينيني دقا كولو غزاينا فتوتكم نحنا انا غنزبنا وصلكم صلاتكم حماسين دبهالو لو غدبلكم نيرهم حقيدو حجها اتدبلو نبرو غلبط يلو حدا تግራዋይ سوم سدت تسديدكم يهم تسراويتنا حماسين يغدف لزبولهم سو يبللو كمي خاطري ازي حدا تግራዋይ هو حجي ازي تግራዋይ زي انا عمي قدم عمي نايلو مخلته 3 عمت زارو زنوك زربعت زاريب انا زخون حماساوي تግራዋይ اواريدو اميدا يفلطني تግራዋይ انعيو ايفلطن زخون ود حماسين زنعقنا حواتينا دو كمزدو حبيران اونندو حبيرنا طحن ملعدو زبلي زواردنا عن تقارب نوعلا عقامن دهلو عقامي اللي زوارد تقارب قمانات ناول زوارد بوزع عن قماتات شموتات زبنا تخلي سبي حدا ود حماسين نو تግራዋይ تصاريفو اي فلطن ابزا ميديا عبد تግራይ لطيف تصرف ود حماسين رئي فلطن even equally even زوم سراي كمان ود سراي اي فلطمن دك سرايس ولا دك سراي كمان ترديك عبد تግራይ لطيف اميديا تقرص اغرو انا ازياتهم ناي ጭካኔ ሞራዮም ተቆረጸ ትግራዋይ ገረም ከም አንጠልጢሎ ማሚዲያ تصرف ترديك ازي نغبرك عس حاوي بلكا نو حاويت كوني تخل نسخه من حاوي غيركا هدو نيفتينا تصدينا تا باور زلا الله هي كلهم عالتي مسكع قلطم مس دبري مس قلم تاتيكونا انا تعرق ندليو تعرقي افتي تخكلنيا بقى باور زحاز السب عد زمر حسب تعرق مسئ زلينا نحنا بحق تعرق تخوينو ما زي كون حجي مسلطن حيوب زوزني سلبال مبام شاوت انت خمس سلطن نوعلو مخيدي يقولوا موصي والوريدو اسرونيا يوقم اسرونيا ترديكا عايزي مسلطن تعرق اصلا انت نعيس كان تግራዋይሲ انت اخرب عن سلطن نعي ولا حالتي سلطن نا يوتيوب تعرفه اراي ህፃን ተቆልዑ $100 ሰይዱ ባን እንዳገዘ ሰልጠነ ትዕወት በሉ ሚዲያ ሰልጠነ ትዕወት በሉ ተጋሩ ንዑ ሚዲያ ዕዊለይ $100 ሰይዱ ንዓድግራት እንታይ ዝገብር ሙዚቃ ደን ሓወይ $100 ንዓድግራት ሰድሞኒ አሎ ደቂ ሙታት ገለንታት ዘግታማት ቶም ደቂ ዓጋመ ንዖም እንታይ ገብሮ ሙዚቃ ሾርቲ ዛኔ 500 ናይ ብር 500 በኢትዮጵያ ሾርቲ ኾድኖም ሰልጠነ ዝብል ስእሊ ዘለዎ سلطنة عوض سيول سلطنة صبو جبرنا سلطنة بنا تاو انتاي غورو صابان بانن يبلو كما اسل زبلو تاسيت زيت حاجه سعينا سلطنة ازي فيديو زي يلطفو كافتا $100 نسالو طيفوا اسف $100 زغنا عماي دولار يزرخبلو تاس بتو ميزقع زلو تقراوي حديث قعصب ايرا انا نسكابج
سب أبز خفلت أزقبون الجن إحنا مزت معنا كنسرحنا مزت عملنا دس بلنا نقبرنا فاكت نسي ترديكا تقراواي تزارو تمال وصي حقي ولكن أما تانكن بانكن زلوه باور زلوه إترازم حدريها كتعر أنك السر أنت خلد عمر ترديكا له أنا بيالو قرر زغور عندنا بوليتيكا أنت عبار قدر تعاملوا ولا حنتي ترديكا له تقراواي برفكتي بك حقي أجي تي حدا سمعوا يخديو كنت عن تزور كابس زارني تا زغونها غريوانسي يوقنا لو نتسبني يوقو لو بيكوس نتايو نزغونه خبابس اغليلي تغراواي نزغونه خبابس اغليلي يغلا زبها نغر له اجي اوكي نعخاتكم كم خصمعكم يخليو نعيكم صقاغن بقى ابوتا بقى يحريموا ابحمبرتا يحريموا تغراواي ننتايو بقى تباور حز حمس هناوي ولكن هو تدر بلو أب هاجر مو أربلو هاجر هيزولو تحمس هني ولكن أنت أنا هنقبر ولكن جوا خن وين مسكوت سجعت نجركو ولكن أنت أنا ولكن جوا مزهوني هتسجعبر أنا بيالو درينا ندري خدا صمنا فترة استأجبر ولا حنتي تمتوانا قريب لكم أويهم أبيتو بخيهم كم ترى حنت نجر ريناكو أبزي أقول عقولي بزي إيروبا مسيانة خندي عمت يلا بقى بخيط رح يزري مستامين فالت إنا تصبيقنا انترف بخيط كالي إلني عجو خمزي يزقل لين حوي تترديكا زاربنا بالهجس اوكي كلكم سلام نبتحتنا بلعلن لكم سلام anyway انت قالو مانم سلام دسل وي سب انا بتي بإرترا دلو وي زغون النجر يدغيد هذا النجر انت قالو اما خل تقرأ كينكا إرترا ناي تقرينا هاجريا تمنقست سياسي مبر احنا حدينا قال زي مزاي كيدني نحن تقاربونا تقارو نإرترا بمتين حسوا موسيقى حماسي لنا أنا حسبة دحان برادر بقولوا حماسي لنا نصوع نحن دحان إشي حماسي اليوم موسي إتراوي كان أشمينا نحن نقول له تقارو كم لمدي أنت أنا ملهم حماسين زخوني إتراوي حماسيناوي نعمله سوكا يكون كنت لك هذا لهم سوكا يكون كوني لك اوكي الحق لك خير حنسب بس يكون كنت لك حنسب ابزربانا تي يخلفني بس يكون كنت لك هذا لهم برز انا ابري هو على تا غداي يا زريا لهم انتي تقبروا عقبيت يسياسكم انتيلو انتي تقبروا تخل انتي عامل لك اوكي لين سياسكم تيلو سياسكم تيلو مالتي تردي خاني اتيوم تسوو اتيوم تمال مسو أبسحل مسؤول نبورو نعم يدرك صمد الله مالتي ولا حدا سراوة ولا حجنو انتي لو تقبر الله خيخا مالسي مريض كايديو دمر حكا دولو بفنش أخاف كوي دمر حكا دولو حنسب لين تردهان سياسكم مخبلا يكيلن ستيد هذا الناس سلطان يلن كوي لكاكو أي سمعك عنده حنسب كم مخبل خيليو ومون تاجيتا حنسب أنا قبل كذا لو أخون كن سو أب هاجر الله يمرح على حكي هو إسياس دللي تقبر أبي إسرا حنتي تقبر ولا تقرنيا تدلي قبره تدلي أنتي تقبر سا ناي واحد كده حتى كذا مثل بحالي يقولون كم قبره أمو حج خنتي عامل لك كذا دللي تقبر الله دامو ديت بحين ديت من واللي أنت أنا خسارة كل خطرة تعطوني نو حتى كان له عبيت نفسه أي تصنعه تشالنج عنسب أما خانا بلا كاللغو إيرتراسي تشعت بهراتي مودي قم لا خابلا كاللغو هو السودان سامع كوينا سخاسي تلازي أما سياسك أخذ مقبرا يكلني بفنشو سوزبالكاس انتاي تقبر حتى كاللغ نقرر عنسب لين إسياس كوم تغيرو أبسلطان كوف قبلا يكلني مو انتاي تقبرو يا أبي إيرترا كوينات يخلع تردي خاني أبي إيرتراسي كوينات كهلعو ينعو نزي تقرينا إلو تلعي الوسي كوينات يقول له بعله ماني كوينات كخوفت له
أتنتهي بلا الذي حتى كان له سخات زارب الله حتى كان له جوها ملس له كل عالم لك أنا أغم مطرح تسجل ما كان أباحوي ما يسكم إيه رأي أنا حيل يخينات كل عزغز كري نقرنا أوكي ما إرتراس ناي تجريني خم تأمنيهم مالتي صوم نو عيبنا سخاسي سخاف كي خاتم لنا لله إسياسكم متجيروسي بفونشو قدرت كذبرك عقم صنعات حيلين كايبلون قبل كاللغو ما نتنكفوا بلا كاللغو أنا خا أرد أنا وكيد بلا كاللغو اوكي سياسكم تغيرو تبتحاجر دله شمنت بهرات تردي خاني اسي حاف كبل ارترا نايت شعت بهرات يخا تبل نبركاسي اجي خمي غيركا نايت تجرينا كتبلنا تمالكو تردي خاني نايت تجرين تخون هاجر وي زغونه ነገር እንደሆን ባዓሉ ናይ ትግሪና ሃገር ምበለን ይሩ ካነርካ ሙሉ ስልጣንና ሎ تعبير أبنو لي بهالاي ديخا عقبيت وعلو حوي وتشعبي هيك أبنو لي بهالاي ديخا سياسة أفرق سي تقرنيا يلسي تقرنيا خي يقبلوا ده من وتقرنيا تشعبي هير شو ما تبي هير سي قوم ويلكا تشعبي هير كي تقرنيا هون دول تشعبي هير مالتي وسخي تبي لي يقبلوا ده هو نينا نتي قوم لهم توسم وعلى حوي حزب إفراس يقبلون يوتيلكو أنا مستسامحكم نيره أنا بصلاكوا بفونشو يسياسو بلا الله بفونشو ما شو ما تبي هيك ولا حدا حسب له حزب إرتراي يقبلوني لك أنا كنقرك عوبي كوننت أنا حق اللي تفوتو بزي أتقبل بزي سمعوا نقولكم كتزاربوا ترى خمبر ولا حد تقبروا يلا تشالنجنا نقبرك هذا لنا عايت فرح تشالنج اجوها مسكالوت خمبر بركاسي زحوات كاسي سمع انت هيب لك الله مسيلك خدوديها عدلك بك ليان كزاربنا دي خناي كزاربك اجوها جزهن كزاربنا ليون قد فتحان ليون حر رئيس زياد رئيس معن عوبيتا زياد رئيس حزب إرتراس لك له انت حزب إرتراس تمال مسو اسلامين كريستيانين مسو ودغس لك له كقبل هاي كلني انت اللي هات بتصنيكا بفنچو تبلا الله حزب إفراح قبولي كلني بفنچو لك له هج كمان امو خنا يرد ان بلك الله خصا انا قرديكا ارديكا كلي نقر على دي بإرترا تسمع حنسب سمعكو قال يلنا انا منترا حنسب نمتى حديثك تراسب تزارب وزرب على امه እንደዚህ ኣብ ስምዒ ዝተወካለ ሎ ኣባሓወይ تعرف انا نزي حسب اتي كل بيداتا سديدلك هذا له كل ساميل سمعي كل بيداتا سديدلك له زي تزاربوا كل بيداتا سديدلك له سمعي هو سمعي له عندي تم حاجه اوكي سمعي خيات اخوين كاس حسب ليون سمعي اتا سامي سمعي خيات اخوين كاس سامي نعنا نتصمدسي ادغفدوي اي دغفني ثانك يو فيري ماتش ريخ الله خرو سامح حوي ابا خرد اني دلي يدلو سناب كان خينا خيد انا خرد دلي يدلو سي عوبي دانا بنمتا يدحرق دلو خرد اني كني نورمالي زارو دلو انا دي فوتو خواسي خاب حسوت وصاسي بفنچو اسياس ندابل كم فكر اي فوتو خوان مخنياتو اسياس بزي عطان مجد خيتي لك عقبيت صغا حنت تقبرا يبلك زي إيمان بلاك الله ولا حدا تقبر يتغنيها أسي تكون إنتكم بلاك الله حنسب لين حزبي إرترا تقبل وطريو إذا السلام قوم كمان يجي حزبي إرترا سلزد ليو ديو إسياس بسلطان دولو ويس حيال سلزغونه بسلطان دولو عوبيت حزبي إرترا دليو مبر بقولش حيال سلزغونه يكون بسلطان دولو إسياس اينه تسوق مرحوم مر انا تحق اني كنت ملحاس زاربو خوينم صمدو اصل عوبي هذا تزاربنا ديهم بقولشم يخوف زربنا صغا حنتو تقبرو هاي تغنيها اصل عوبي حنسب لين تزاربنا قلتوا تزاربنا قلت ملحاس يزاربنا قلت ملحاس أنا قلت ملحاس زاربوا لي لين حنت ملحاس يدلاتنا نحنا خمس نسخات ديري دي غتقبر زلو
نسخات نيرو ناب مس إثيوبيا زنبر سلام أنا يتقبلكم نيرس أنا يتقبلكم قل تقبل كاي أفتا مسمار exactly انت غيركا أنا يتقبلكم كوننت إيريتري كوننت أنا نغركا إيسياس حسب ليون إيسياس أرحاد ليون أنا حسب ليون أنا ودقاش أنا متكلي حنتيا متكلي أنا كم ودقاش بقول حنتي عمت كلي أنا نبز ندبلو لا أبنتي بالليني حنتي عمت كلي رجع خاني كنت يركع عقبة عركي حنسا ناي أزي بس أنا أزي بسرعة ناي بسرعة يعني أنا نقولك أقول فوز نعها غردك أخلي قال ده تقبل كده لابتوب بوينت نزار عين اتصفت تزاربنا ديهم قدا فندو بردي قالت بلن حارس قول هنا ودو سلكم ودو حسب ليون بجاه بليس ودو هجي أبزو خينكا وي قلا يخونن أنا خازم دل خزيم سوازيوم أبي إيرترا تزاربو تقبلنت يبلون قبلكم اللغني تقبلنت يبلون إحنا إيرترا وانينا نبأس قال نقول معنا جن مريتنا يدعركنا إحنا إيرتراوان مريتنا يدعركنا السو كم حسبوا آخر نايت تجرينا قال نو إيرترا نايت الشعة بهيراتية تجارو إيرترا نايت تجرينا لكم تأنو تهليهم دقبلكم سبيل يا مسوا زي ملعب منا واجا كبر بعتاد حزب إيرترا ككافل معتب هي بوبهم سدرانا دحينهم نتيهم حوادنا مسلم معتب بوبهم ما دحينهم عقبي عقبي كي حركة خلا كير ما كان إشتي تجارو نن خير ما كان إشتي من دي تزاري بدر تقرأين وما خنا عبانا ركا كلهم تجاري يوم تجارو كسب هذا والكسب حسب كويو هاني حسب ما هنا حوي هاني على والكسب أكون كنت دين تزاري بدر والكسب تقولهم عسى تكسر أقول كم دين تزاري بدر عقبي أتحرق ما حسب مع عقبي تسمعني تجارو كلها بمولو تجري دوكلي تردي هاني كابتو جن من حسب يدي تودنو جن نرخ الرما كايلو كي عقبي زيم سبعة زيم عبد السلو دلو تري مالك هذا حمشة تمشي تشغل ترد أنا مو عقبي حوي ترد أنا مو أتقرأي كاتفوني زي أتقرأ خوني من لايف زارب حرك زارب نعم بحاول سنسرعات حاز كسب أفنا خفيتنا وخسر زي تزارب تزاربنا عقبي نسخان نسابات زي تزارب انتهي نسخها بيتروس نسرعات زبال نجرالو عند بس حابس لازم اللي زي إسياس أرحى مخانو بزي عبد هاجر يدفلت ما نسيب علو نجيرنا إسياس حاسي فلتني بايجوي تماسخيني فلتني بزهاجر كلها فهمت هذا لا تايد النجر أرحى كلاتهم كوينو خاير يكارلو سلطان نعيد هذا النسب يلني لكاي أب سلطان سي بفتوت كوف دبل النسب سي ريبورت جيرون بولو تاب بورو نياتو زيوم فكرت نصلهم بعلتي محاري بعلتي ميكال قال نمتاي دينا فكرت سلو زخون انا فكر سباي فوتني انا نيسياس كفكرولي كدني بقى بفنچها خمس تغيركا قالو قبل كدني انت عاملني زيوم دنبعنيني كوسو كوي صقم دلو دحر عامت خنورو دينا ريجيم تشينج قالو بخا سخاخا حجخا بقى إسياس تغرنيا تغيروا جلسي بفنچو وبفنچي يكونه بقى ስለዚ አመነሉ ኤርትራውነት አሚኑን እቲ ኤርትራውነት ይሰርሓሉሎ ሀገራው ህንጻ ትገብራሉ ተረዲካኒ ህዝቢ ኤርትራ ስለዝደልዮ ምርጫ ጌርና ይንፈልጥና ይተሓዘርና ዋላስኻኮ G15 ዶ ጴጥሮስ ሰሎሞን ገለስ ትብልሃ ወሞ ደይቶ ዓመት ሃሊ ካዳ ደይተፍትሖም ዳ يبنان شو مونت بيهردو غلدو تقطعهم موردو نيرم كمي غيرم فوردو حجس حقيسهم دم دلو
ኣብቲ ጎረቤት ከከይዶም ይዕጠቕለው ሕጂ ኣብቲ ሪያሊቲ ኣነ ሓቂ ድፈቱ ዕቕቢት ሓወይ እሞ ካብለካ ኣለኹ ለን ከምኡ ክገብር ኣይክእልኒ እዩ ህዝቢ ይቅበሎኒ ካብለካ ኣነ ኻይ ይገብር እዩ ኣይቅበሎን ህዝቢ ኣይቅበሎን እኮ ሕጂ እውን ህዝቢ ከም ብዙሕ ናይ ኢሳያስ ዝወሰኖ ውሳኔ ብዙሕ ህዝቢ እኮ ይቅበሎ ድዩ ጅፍቲን ምእሳሩ ይቅበሎ ድዩ ቁጠባና ምሟቱ ይቅበሎ ድዩ ምርጫ ደይ ምህላው ይቅበሎ ድዩ ቋሚ ደይ ምህላው ይቅበሎ ድዩ ህዝቢ ኣይቅበሎን እኮ እዚ ኩሉ ስደት ይቅበሎ ድዩ ህዝቢ ኣይቅበሎን እኮ حق ندو نزارب عقبيت حق ندو فتو إيساس أرحي ترى دي كان حنت قاعد تقبل يدخلني هاسخا حنت تقبل يدخلني ها بقى بفتوتو مالسي كونتات غير خلي يكتب لنا تغليها مدرخ ببين خون خلي ابزي اسعه زي اجن ابزي اكوننت كن امن دلنا جن دليتو تقبر سبعايو زي امون الله كلهم مسكروا له ولا تجاروا نغرها كله دليتو تقبري بقى بإفراخ دليتو يتقبر كنغرك انا ስለዚህ እዚያ ኩንነት ያኻብ ኩንነት ሙጻ ይዲ ፎቶ አና ሐሶት ይዲ ፎቶ እታ ደላታ ነቀምጣ ስለዚህ መኒ ላይ ተዛረበ ክብራ ሓፍተይ ሙሉ ማዓልቱ ወዒድኪ ተዛረብክን ሶሪ ናባኸያ እሺ ከመ يمسخوا محوات كما وعدكم باهم قطر زخونه ወይ ለይት ዝሆነ ማለት ያው ተሐሳብ እንኳን እሽተና ካሊ እንዳቀየሩ ይወስዱኻ እንደም ዘለው ለይን ሓዊሎም ማንቲ ግን ሁሉ በሐሳቡ ክትምልሱ ተሸግርኩም ከም ዘለኹም ሆን ይረዳለሁ ያው አንተ ዝተሃበ ሐሳብ ነይሩ ትወዲየለን ከመልስ መኻልኩ ነይረ ኢሳያስ ሲ እኒ አብይ ታሕጊ ናይ ኢትዮጵያ ናይ ሪፈር ናይ 39 አልዕለለይ ይልወስ ስለዚ አበይ ተስማዕሙዑን ሓደ ዝዛረው ዝነበረ ማለት እዩ ካልኣይ حوحاز إساياس نحوحات حزم للسدسارة كحزو يزدلي كلتا ناقرات يزارب نيرو كلتا يغعز تواقع ناقر مالتي هذا أخم ملسي لنيرا قلنا قاط أم هوينو واتاي رخوكن قن ملي سياخ حلف زدلي حوحات أديسابا أيدلينيو أديسابا انت زدلينيروم تخكل بوليتيكا نختخلو خبابي 27 عامت وديوم ኣብ አዲስ አበባ ነይሮም እዮም ፖለቲካ መስተኸሉ ግን ብዛዕባ ትግራይ እምበር ብዛዕባ ኢትዮጵያን ዓኣቶም እንታዮም ኣይኮነን ስለዚ ዝተዋقع መልእኽቲ ሒዞም ነዚ ናይ ክልቲኡ ጽምዶ ሰላም ንኸይስኻ ሓሳብ መገላበጥ ሒዞም ዝመጽሕዋት ርዲት ክንህቦም ኣለና ክብል ደል ማለት እዩ هغاب زيا بعمهون أنا حسب كيف كله خزبل كوا نجر نيرا أب تحت كومنت رخيبة نيرا زحونها إرترا ناي تقريني هاجر طرح يكونتني يعني بيري يايلو كم تجارو قومهم تأمنوا ويكعسوا قوونهم تدليون اللي نيرونا أنا نقول لي مالتي كم كبرة إرترا شعات بهير كم زلوا مستقريني حاوسكا تانك أنا نفلتينا إذا بهير زيكا إرتراو مخانينا نفلت إرتراو مخانو نفلت كلنا ها لك إرترا لا لو يتهاجر يا كل لا يكونتن لا لو يتهاجر بمخانها أب عالم تفلت بتقرينيا مخاني يزفلت أنا أب عالم كوا أوروباويان هاجرات كوا زيهاسي حدا بوليتيكاز تقاومي ودي إرترا زبهان قانقو بتقرينيا يزدانا ولا باسبورت قمون تقدمي قانقا تقرينيا تخلاي قانقا كما عرب غير تقميطلو مالتي سلازي ازرد ديتو زيك اندهالونا كمي غيرناينا إرترا ناي تقرينيا هاجر دامبر شعات بهير يبلان كنمل عين خيلن تبهير الله بهير جن زداني بحانت هاجر إرترا مخانينا نفلت جمرا نحنا زي مالس تكالاو سرر حاجه تبهالسي ايناي تكاليات تزربا سنه زرمنا أين يتكال بين يتكال أو سررح أين يتكال أو سررح تبعي للتصحفة نين كمرح أنت عينت لميتال له أمن دمنتو خسابي جلزبل ولا حنت يغمتنا كم تكالنا يا سررح تكال لنا نخدم نجارات جنا له إذا أمتهم public demand ويكا ناي بكا نايت أبال طلبات بزخونو كلاتنا نقبرو مينا جلوبال كمسرات كله بني حادث بطلبي كما هي بنات هتصبصب مجمريا بني حادث
ተቦግስያ ተሰሪሓ ባኣ ትቕፅል ነይራ እተን ዝነበረ ዕማማት እውን ይፈልጠኒ ካብን ንልዕሊ ዘሎ ጠለብ ነይሩ ወዲው ኦኬ ግሎባል ክሰርሕ እንደልየና ኦኬ ምክንያቱ ሓደ መዘራረብ ኣካል ክህልወና ኣሎ ተዕላማታት ክባላሽ ይብሉ ነናትና ዕላማ ነናትና ናይ ዓድና ዕላማ በጊስና ክንሰርሕ ይንኽእልና ኦኬ በቃ እዚ ይምፃ ግሎባል ይምፃ እሞ እንታይ ክሰርሕ ካሊ ይትረፍ ሓይሊ ዕማም ኣውፅምሽ ኣትሊስት ፀብፃብ ክህበካ ፀብፃብ ተቀበሉና ገለ ኢሎም ማለት ሓይሊ ዕማም ባዕሉ ዝበለይ ፓብሊክ ዝበለይ ማለት ኣብ ኣኼባ ቀሪቡ ሓይሊ ዕማም ተን እዞም 6 ሰባት ዝተመርፁ ግሎባል ዝወከሎም እንታይ ኢኻ ጌርካ ኣይተባህለን ወይ ከዓ ፀብፃብ ክቅበል ዝተዳለወ ኣካል ኣይነበረን ፀብፃብ ሃቡና ኢሉ ዝሓተተ እውን ኣይነበረን ሶ እዞም ሰባት እዚኦም ሕጊ ጥሒሶም ንኣባላቶም ይረኽብሉ ማለት እዩ ምክንያቱ ናይ ብሪፍ ሓንሳ ኣወደኒ ናይ ኣሜሪካ ዳ هو اوكي زحتى كحتو زلغلني زحتى كحتو ስለዚ እንተዳ ሕጊ ጥሒሶም ንኣባላት ብርጌድና ሓመድ ይረኽቡሃ ኣልዮም ስለዚ ትዝነበረ ጉዳይ ኣብ እዋኑ ክበፅሕ ኣለዎ ንምንታይ ኣባላት ግን ይእከቡ ኣለዉ ዋላ ሰብ እንዳንፀርፀረስ ንምንታይ ሳብታ ኣኼባ ለሰ ኣሜሪካ ፀውዕቶምሲ ካብ 1000 ሰብ ንላዕሊ ገለመለ ይእከብ ኣሎ ብዛ ኣኼባ ወይ 3-400 ሰብ ንምንታይ ይእከብ ኣሎ ብዙ እሞ ከዓ እንተልና ተሓቲትና ነዚ ነገር ምክንያቱ ብሪፊንግ رايد أو يكفلت الله شو يكفلت الله أنتي تجيرو أم تي بتحنا أبز إجرام قد يكرر لكم زدلي جرفوا موت تلاقيهم أجا بسرح حاجة لمله سجاب حج برجعنا حمدو تزعبين أي دبلوماسي سرح أولاد بزيكوني سرح أنا ونسل زلوا خيز بلوكم زلوا ولا تنزغنا عندي دبلوماسي أو قديات جلز بحالاسي أولاد بزيكونو بلمنا كالوت مالسي تعدم تعلمتي كاب كالوت زيغاتاتون جيرنا انا سرحنا ግን ኣብዚ ሕጂ ምስተበጽሐ ነተን ተበግሶስ ተወስዳደን ነተን ካልደን በኻለ መልክዕ እንዳራኻ ኦኬ ምትእጓል ኣሎ ማለት እዩ ኦኬ ነዚያ ክገድፋ ድሓን ተምዘላታ ምክንያቱ ንሳኻለ መዓልቲ ካለ ጉዳይ ክፈትሓ ስለ ዝኾነ ምክንያቱ ዝኩሉ ሰብ ተቃይሙ ዘሎ ተገልቢጡ ንሕና ተጋጊና ኢና ክብል እዩ ኣብ ሓደ እዋን ከምኡ ክጽበየ ድሓን ጸገም የብሉን ካለ ግን ናይ ኣዲስ ኣበባ ጉዳይ ኣላ ናይ ኣዲስ ኣበባ ጉዳይ ክፈልጠን ዝደሊ ብፍላይ ከዓ ክንበጽሕና ብዘምፀን መገድታት ማለት ክፈልጠን ዝደሊ ለሰይ እዞም ተሰጊጎም ዝበሃሉ ዘለውሲ በቶም ሓይሊ ዕማም ተባሂሎም ደም ወይ ከዓ በቶም ዲያስፖራ ዝወረዱ ናብኦም ደም ተጠቂሞም ደም ስጎጉ ዘለው ወይስ ኣይተኻላኸለሎምን ብርጌድና ሓመድስ ኣይተኻላኸለሎምን ኤርትራውያንሲ ክንካላኸለሎም ኣይከኣልና ነዞም ኩሎም እንተ ኮይና እዚኣተ ኮይና ታ መገዲ ወይ ከዓ ትካላዊ ኣሰራርሓ ትበሃል ተኮይኑ ክልተ برجعنا حمدو خمس الله خنفلت لنا حدا تي تلوخو دبلوماسي أو سرح سرح زغده إجرام قدو نبرجعنا حمدو كلا قالوا له سرح له يجبأي 100% نعنون قدامت علامات غيرو تلاقي يخاف جلوبال ولا أبالاتون زلا أخنا يمالتي بزي بو قدمي قاي سرح نيري كاب أوتاي نبرجعنا حمدو نادي سابا أي سرح له نزلوا يمرح يوم أي سرح له نزلوا تقولينه جاي كمر حيكلن كم حنت برانكي أخذ حتى زلوا أدي سابع أوكي قدام عمام تفتم حيال سرح زلوا برانكي ده هو أوكي نع أخو لاتنا نمجبه كابانا تدولي طلب نمجبه كتمر حدا نقوله بعد نبرجنا حمدو قاله كلام على النزار بقوله إذا جزء يكون المخنيات الناس جزء نفسها ونايت تشكمتن أوكي جزء نفسها مستشكمت واقع تكفل تدالي هذا واقع أبتخفله اتواقع تخفله خنق للمتان زكال سرح نسرح كابو وصاي نمنتاي تسويقهم بسنك يقول دياسبورا السلاخه انت راخوين خاب حق وصاي قالت خيدو بقى نسو تقيمهم تخوينو زي انا ونكفلت ايدلي بعلي جزا نفسي واقع خفله لا سلازقل مالتي زي تغيرات خوينا تقيمهم نسغوغوم علنا ايرتراوያን يسغوغلو ወይ ይቅጠሉሎ በአና ሰንክ ተቆይና اوكي ككالا خلولو ما يكال انت خوينو ግን عقمي يزغبر ወይ ማለት ናይ ድህነት ዲዮም ፖሊስ ዲዮም ገለ ግፍዒ ገብሩት ሃልዮም عقمي يزغبر እዚ ብትካላው ሰራራሓ ዝበሃል ገለ ግን ትካል ኣይኮነን ንባዕሉ ንገዛ ነፍሱ ትካላው ሰራራሓ ኣይወረደሎምን بحصيرو ግሎባል ዝበሃል ኣካል ክመርሕ ኣይከኣልን ባዕሉ ስቂሉ ፈርፈር ይብላሎ ንሕና ተማዕራሪ ክመርሕ እንደለና ፋንክሽናል ክኸውን ኣባይታ
مالس مريحنا تباهيل اندي مالسي حجس وكلنا بدبداب بغيركم سي انتايلكم ممنو جلوبال بزي دبداب بز لوخ يبلنا نساي نقبل كان يبل اندي بتحد اكل طرح يكون نكن رزقن بوث سايد زخيد جلوبال سي نسخم سنتايكم متيكم تعذبتي بحالي موبزخ حتتات لكم دي قال ايكا از نغرات تغاغيم تنيرم اوكي زخم عينت حتى مسمته او كاين بتن نحنا زخم عينت شجر علنا ግን እንታይ ጉዳይኩም ንዘራረብ ነተዓርቆ ምክንያቱ እዚ ሰብዚ እዞም ሰባት እዚኦም ክንፈልዮም ኣይንኽእሊና ከቢድ ናይ ስራሕ መዝነት እዮም ተቀቢሎም ዘለው ኣብ ስራሕ ክንዕርዮ እንደሊ ነገር ተሃልዩ ግን በቃ ክንዘራረብ ክንሰማማዕ ዘለና ተሰማሚዕና ኔክስት ስቴፕ ክንከይድ እንታይ ጉዳይኩም ክብሉ ይዝግቦም ናይ ኣሜሪካ ሞ ኣብ ኣሜሪካ ፍትሕዎ ተባሂሉ ታዝገበርዋ ስጉም ተቀበሉ ኣሎ ፍታሕ እንዲያሳ ንዕኦም ስለ ዘይተዓመት ጥራሕ ደም ከቀብሉ ኣዘሎም ክነጽግዋ ዘሎም እዚ ከምዚ ዓይነት ዘረባ ክንሎም ደውን ይግባ ማለት በጠቅላላ ግን ኣብ ብርጌና ሓመዱ ዘለን ርእይቶ ሌቨል ኤ ዝበሃል ነገር ክትመጽ ኣለካ ስታተስ ኮ 00 ዝበሃል ነገር ክመጽ ኣሎ እንተዳ ካብቲ ዝነበረ ፕላን ካል ወጽ ዝኸልካልዩ ስታተስ ኮ ኤ መጽዩ ክዛረብ ኣሎ እዚ ፖለቲካው ቀጥዒ ንኸዶ ዘለና መገድታት ብሙሉ ኣጋብዶ ኣሰራርሓ ናይ ኩላትና ኣትሊስት ናይ ኩላትና ተዝድመራ ተንስፍልሊና ዘለዋ ተንሕግታት ዋላ ተዝወጣ 5-6 ዝኮና ኣነ እንተው ሓደ ናይ ኣውሮፓ ናይ 4 ገለ ሃገራት ርኢ ኣለኹ ናይ ኣሜሪካ ይፈልጠ ናይ ካናዳ ፈልጠ ኣብዘን ናይ እስራኤል ውን ፈልጠ ኣብዘን ዘለዋ ፍልሊ ናይ ኩላትና ሰራርሓ 5-6 ነጥብታት ተወጽየ ካለ ዲሰንትራላይዝ ዝበሃል እንታይ እዩ ዲሰንትራላይዝ ዝበሃል ኦረዲ ኣብ ፕሮፋይል ብጽሑፍ በእንግሊሽን ትግርኛን ገይረልኩም ኣለኹ ኣውራይዎ ማለት ምናልባት ሰብ ግንዛበ ዘይብሉ ተኮይኑ እተም ዘለኩም ኣለኩም ኢለ ዝዛረብ ምክንያቱ ብዙሓት ከም ስለ ዝዛረቡ ግን ዲሰንትራላይዝ ዝበሃል ብትኽክል ሪዕምና የድና ዝበሃል እንታይ ሃልዩ ስለዘይ ፈለጥናይነት ዲሰንትራላይዝ ዝበሃል ስድነት ገይርልናይ ኦፍ ሊሚት ከድና ኢና እዚአን የኽብል ዝደሊ ታንክ ዩ ራይሰለ أي ترسعنا كان قال يوم أبوم نزار. نبدأ سالة تكابي حاجي. Okay, thank you. أنا كا خزر أنا حاسس. كان كاس حابني بلا كله. بني. كان بتاعت له تمسكون قيتهم. تمسكون قيتهم. أوكي. أرى. كتر داسر. Okay, thank you. مجمرة أنا خزر كله دخون سبكرو دلوا. ندخون سب داون كجبر ندخون سب كأني زي قنع عزوجي جاي خبلي له خزارب كم دي دلي دخون سب كرد أخل الله إحنا ناتي حنتنا جريد لني ساق أنتيا برجيدنا حمدو حجوا اللوا أنا أبعد إنجليزي كي يدلوه دخون أقول له برجيدنا حمدو أنت داريه أبي كي يدحتت مخنياتو أنا دا أمنا مرحت مريس الله دخونة هاجر كا نعادو كلوا مريسا جلوبال مالت كاني دخونة سب كل رد أدلو جلوبال انتايو جلوبال مجمريا أفتنا مجمريا مريحنا تسلدنا وركم مالتي عاد إنجليز نعيب جلوبال كسدنا خلا نزي أتيك عندنا يبرجدنا حمودو دون برسرح انتايو هجدف أم نفسه كف هاجر داسك تاكل يقولون دبلي أرستينيرو تحبينا تجبرنا يا نجار كأني يجري يلن ده سبت تقولوا مسينا كنفرسل كمينا نهجدفت أو كتبوا تسعروا ناتنا سقيتنا وحساب دخونكم كم إيرتراويان حواتنا ياكم سقينا ندرنا وحكم سقينا خنريكم عين خلينا داسكم كنفرسل كمينا بوقعها إزي كم كفل زينا خينا سرح نيره كم قصقاسن حبريتان كوينه سريحه إز كيدي عب كم زي الله كنا فروسين عندنا بوقع تحب إذا خدنا جربر جد محمد وري إيه في الاثنين إذا هم كده أنا حنايو أقولوبال كا ناي جلوبال انتاي أتأندت رنا في أتلنا خاني نفسه كفاجر عاد إنجليز عبدس دبلا ساعات ني نقولوبال كسد ندخل عبدس دبلا ساعات أحتمال سنة ندخل إذا حقنا حنايو بليس بجاها سيكبر عاوش كلها تحقق خوفها بيلندي سزاريبوا كدق ما سلدل خطريه سلازي زرب عم تقام ترقم دلو يكون تاني عاوش تسمع ما سيت حكي
من البات أبكال حسب مسب تيك السامع تغليها أفتح حقنا حقي سلازي نزو خستو خمز سلاد بلا نايزي خستو داون كتقبر نايت حدا حف كتب نايت حدا خطو وضع يكونا دجن أبزانا حجي تمثت إرادة لا سايجيرو دويلو لندجن ودجا حوي أنا سابز ماس ميدياس كابتوم ألونا أنو لك حدا سبيخة إذا قداي كمية خات قبر هذا الخيليو بوشتي بأكل دويلو جلوبال كله أيدلني أنا خوف روسيا الدليلني وبأكل وتي خزار بلاست فقدني هذه خيليو تزارب الله والعدي ما خزار بك خليل أبزي الله دجان حسوت غينا حسوت تزارب الله سلد بلني الزارب النات فقط سلد خوني الزارب الله دول غمبر ولا عندنا قرا يكون كندا أب جلوبال هاللي أيتفلتني دجان أب كندا يدله نجلوبال كتفرس سعر أمريكان مجمريا جزية ولا تعمز جمسة أنصار تعمز جي كونه أنصار برجيت محمد يزغالسي تعمز جي أبي أمريكا يتغمت أمريكان مجمريا جزية بجلوبال مسيح قولوا وحسا لسينا نتعمزقي حلف النتيبنا وحسا لسد مساسي باقا خندز عيني جاجك فتر قبؤن يردي انتي سريح بعند رؤسو نحنا الأخواتنا نبقلوا بالنسدد نبر نفسه كفا هقرسي نناتا محدر اللوه وتنا يقولوا بالدي تفترخا حانت لينك يعني راتو دسو سوري دغريتا ميد غورا بليس بجا ميد غورا بليس ميد غورا بليس أتانا تيجي حتى نتغليها جلوبال فتر كله تتفطروا له مخنيات حانت نجريا عزام دسو من هذا دلهم بتنا تسلم سلزولي ناي كلاتكم ميت الله سامي رحن سامي بدري سامي اوكي سامي مسوداها تحطو تراي تقمطلو ودي واشعو تزبر قبراي شو ابريغا ناتكا تزاربها تحطو كن تحطوها يودد حسابو يودد اغم يقولون ازي دخيدلهم عبالتات اندا معبله مسكدنبر جلوبال نحنا كنحزو خلنا مجمريا جلوبال كمسرت كله ابجيسن اندحر حدا نجر تفطيرو وتناب تخباب دلو هاجرات كمي جيران يحجزوهم ابشو ودن دخون نجر اندحراليو كمي جيران ابتخباب دلو يحجزوهم نزين متحقق استبهيلو اب جلوبال قيمنا بتد شرحنا يا خات عويتنا شباب قدا قد قبرنا هقدف جيرنا تكالينا خيدنا تكالو سرر حينا خيدنا ازي تكال زي انا يدقفوني ازي تكال زخا كفرس يدليل ندجن أي بالكوهان والتكابتيلني تمال مشيتنا تداولنا سأقام يبلين زخا ما أبلايف وسينا خنزارو بلون خلدينا إليه سأقام يبلون خنزارو بلون هنا ولا عد ما كهاليني حساوي خد سالتيلني أبقد مي الزاربكم دلخ نسب جنانه أبقالسي عبوا عند خفله كم زعينت قالتنا عي صبينا جرس لدي كونه بقى دجح ويدحن سور خزي العزي أخزر بكاي كلني لك زي حسوتاي كونه قال يكون نقلت يا نجرك كزارو له خلدي لك يسيل كان يحفكيت قال سلدف قد قال يزرب كدلو سلازي قال سنا انتايو هي وسبنا خفلنا ناخذنا خلنا ازي دخي دلوخ حاجه زي جد الزارب دلوخ حاجه الزارب دلو انا اقولوا بالنيره ازي حاجه دكايد دلو اخيبه كفل عمام او اني رميم ولا عفيق الزارب ولد صنحه تماود نبرخ في العمام دبهالون انا مسؤول منيره ترى ابالات كوينا هنا بنتو دخون سلطان يقول لهم اخي باخو غبر دخون سلطان دبهال برجيدنا حمدو ناتو حلفنت مريچو دهابم حزب دو مرصم عد انجليز ونا هنا مريصنا دسددني يامالو سم كايد وتخينم صقم يبلين اذا ما افتليس تاوص يمدلوغن كلهم ترى ابالاتي كم قالوت كع عدومات يمني رما بعد سبب امبر دخون سلطان يقول لهم نبرجيدنا حمدو وكيلم اخي باخو غبر هيوتنا غفلنا سب نحنا نحسوا له مخنيات يلا انا برجيدنا حمدو سلطان لني انا خفل عمامي ابرجيدنا حمدو اذا ابز اخي بتقبر دول خد بالك تطويل نعكم مغوتن صقم يبلين احنا سلطان حلفنتنا اركبناينا
ركبنا ترى أبالاتنا أنا بعد إنجليز ترى أبالي عاد إنجليز قبل تجيرخ حتى تخلي تونتو سلازي إذا تقبر دللي تشقق أبزو من إسيد ورد دللي تشقق لحنت نقرأ يكونن أنا سلاد مس إتمن إسيك تشقق دس سلادي بلا نمبر دس تو بالم أخي باقو برو نحركن أكبينا يلسب يتأكب تجدش أنت تجد سنة أنا ولا حنت حركة ما يكفلني أنا أي تتأكب أيبلا نسب تأكب أيبلو نيقولوا بالشانل لك بعبر جدنا حمدو أبزخيت كسمع عدولو ندحر دا أناس كأكبية ضد صوّع عن نسب كأكبني تيلو جنزب يكفلني أنا نتسب دأكب أو تأكبه وعيلا 50 يورو تيل نقنا يقبلني أنا إلى أخوان ده إلى أكاي سبسي إحنا إلى أخنا يعني الكاس أنت دوت تتعلق تاي دوت تتعلق نعاسم عنا خن أكبه كاينا أنت إلى من تهزبسي بعلم كيدم تهزب بعلو خيد نحر دأكب كوينسي وأنا عين تاي ليش أن قلني جي هو حسب ما خلنا قرأك سلي حوي سجم زلوا يكون ناتك يكون تشجركم سب عدلوا خزارب كله بجزيو نحنا زي تزاربنا إنه هو مريج أهل نحنا جن أنا دجن تاي دوي للون دسالن تاي دوي للون عود تاي دوي للون تاي لني أيكون تزاربا عبزي تقول زلها بزن شبتن مرتع وبلا يكون دبرجن حمد صغير زلوا قلوا بالحجاويو بشبتن مرتع أنت خكت سجم زلوا يكون كوا حالي فوقين كم زي خاطر كبر زيد زميل كوخين حجنا هابن أنا متكبر حسب دجاوي بريس بجاه ناتي ما ودعني أيوة ودي خلنا كايلو ودي موسخ عبد حريق كيدينا مغنياتو نمنتاي دجن يقاوم لو جلوبال سلت بتزلخه يس نمنتاي يقاوم خغلص يغن كود اسخا يا ورا انا بفزل اوكي ثانك يو اوكي ثانك يو ذا سؤال عن زربلنا زبلنا وانا زرب له قرعو وانا قدل سلازي بالله زرب له قرعو انا مس دجن تمال اكل تزاراريبنا تماغيتنا سلدخنا او دزارب نغري يبلين اوكي قلنا نو سنة عورت الكابو حنسا سلي حاول حنسا بليز 1 minute كود هرا ودايا 1 minute هرا ثانك يو تمال مساحة الزراريبنا سامي خزارب دجو انا نعايسي سنة حنسا نعاي حدا قلنا الزرابة زبهات دجو كوباي خيلي أنا سامي سأجم يبلين جيني تزربها أنا نورت كمان بتليفون استبهلنا يوم صارله حكيو حسيت أيقونه حسامو هذا دجن كنتي ما بليز حساب هذا أنا بجاهم لا كسر دون لهم نعي أنا تابعكم أنا منسكا دسالن ندجو أنت اللي تزاريبه بقولكي قدّا يكون نعي أنا بزعبان هاي قلبال خون ويك أنا برجن حمرو أنتي تزاريبو أي نعز قدسني بورك بوشتسي أنت تزاريبو نعي قداي كونن بتليفون دويل أنتي نعي قداي كونن بقى خلاص أودع يدحن سام خاطئ إنسان اللي خيرته زي كل اللي يسمي خيط ولا أجي أنا مسدجن بقولك خزارب بقولك تزارب كوب زي 5 خزارب دخون نجر فقدني خم ديكون دخون سفلتي ندجن جن أنا أفك إيديه إيش الزاربو ده الخدج حوي فقدني عندي خا أبدأ جوتي الزاربو ولا بعليك عندما كأخذ الزارب تخلي خيلني ناتو فقادي حسيقة خد سالة تسأل مني خد الله تيلني أبقد مي الزاربكم دلخو مغنياتو سلا فقد الله يد الزارب دلخو ديف ديتا فقد أن نجر كزارب يكلني دجن وشتي سب قد غنا سب وشت خدو دوي له الزارب كخلي وش الزارب كسب وشتي جن إذا نقدر إذا استعفى في السلة خانة تقاطعنا ما بدأ جوز إناس كن الزارب ولا استملوا سولو دي خيلي يس سأقوم يبلون وتكاب ولا عديمة خزاربك خليه أنا سأقوم يبليني لني حسي خي خد سالتي لني سأقوم يبلين إزي يوم تعدي ما مكيدم دلو جن زم تعدي ما مكيدم دلو وترأسن تايد بالدلو دجان حوي أمبو بويليو حتصار أمبو بليليو وتي أو أدلات صحيفة أدلا خاني بزعبة كفل عمام ني أديس أبابا زت خياد السمينار قال أي كفالياتو حسيت تقينا حسيقي قابلوني إذا خاني كفل عمام أوديها أنا ون قبل نايت قلوبال سلدنا بركو نحنا تدنا برنا ودينا سلت أنا أركبناينا تما أدلو كفل عمام تباهي لم دلو سلت أنا مركبة ميم وتم قالوتك عدوماتيم وتودي
عدمات عباد الشبان خذ زامبر نخور إذا أمبر مبره خوبو قال ملا بولقنا خيدنا نحنا رئيتنا خنهبينا أنت دايلهم ناتم قدايو أبدت صابو أنا قرية بالليل وتهزبخا كم أفوليت أنت خيدو ولا حنت سقمي بالليل بشم كفل عمام تبا هاي لدخيد نقر ناي برقيدنا حمودقن جيجا حبريتايو خنياتو انتهي حجنا تعمز جهجي إثيوبيا خيدمش ديجان كابتن دك آمد نبري تمالون كم يعيلي أي وكالة كان هزبي دبلونيرو ندحر نعو هزبي وكالة كان الكاتب قومنير كازي زيام حجي سلطانم دوورو دو ترى عبالات دخونو خمايدا كمي جيركا عديمكا أغاش عدوماتا أغاش جيركا ناتم حساب كسمع تبقيس كاللخ زي أنا راتا حتى عبزي ايه يا أنا زعبا زي أصعب القدمة زبخن الزارب نخلدينا شو كن الزارب نتساقمينا يا سامة حاوي تفكر اللي حنسى سلي حاوي هيجي بليس أتهدى حاوي حنسى با نيشي با بليس نيشي ناو مالت برسبكت حنسى الله حاوي تساقمي لن قنا أنا ناتي حنسى كليب الزاربني بدحري نسامي قن كحتى فقار سلزغن قدمة خايس لزبالكان سامي بعد تفكر اللي دخل أقمت مالي منكو انت هلا مسيكا أنا سي أقدم كاسي أنا سامي خنقرك دوجو أزاد بلاد الخص حسودي عيبالكو هاندي نو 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 حسامو هذا داشم باكبرو حنسا با زاربنا با أنت عيبلا نخو نقدم سمعني أنا عيبلا نخو دجن كزارب دلله دقاها نايسامي أزلا كتزارب سي تفكروا اللي حسامو وراس تزارب خبرها أيكونن أنا بدي أسام أبدي عندك بلا كذا اللي مسير ما حورتك أبغى سان عابا ودي خان سخا دسالي ودي خان دخا حسابك دسالي حساب سامي تزارب عندي خان عندي أنا إحنا نسامي بعليه إذا حتى قرفوا ورتكابه حنسى عصامه سامي تزارب عندي خان عاي كود سي ندير بلا كذا اللي أود حرا ود مشيلكم مني أجي حساب مودة عندي دجن أبزا أنا كود متى نتاناتي مزازم خبر اللاسي كسابزا حاجة خزارة بس أجندة نايسلي أيكونن إلكان ديخا أيبل كانن كتبلو ميديا عديم كابولو ميديا عديم خزارة بكا إلكا ميديا عديمكم تزاراربو أبناي سلي أجندة جن كفرسي إلكا كانن دو أيبل كانن بوش تزبل أجندة IMSN نايكل تكون قداي أيكونن نحن أنا معلنا فلسطين حسب هذا دجن حسب سبيلك زي كون يتزارب قدفو تراي قدفو دسالين السخاب بزعبة حسابن بزعبة قال أنت تزارب كوا حلفو قن والقها خمسي الكاني كفرسي الكاني نحن أجندنا يكون نزي نحن بزعبة والقهم نسخة نبع على خدو ولا لو تكالو سرار حيكون تمسكن هذا سامي تمسكن حنسى عود حنسى كنا حتى هنا نعو كلاس تفكير اللي قلت تزيف كير اللي دوك بلي خلي هذا مني ديجن أماني نعود هاوزيو ديجن سنح لحنسى ترى حنسب أبزا تمريج أم دموسجن أبزا تمريج أم كم تخلوها كندا أي شددتن أمريكا خاصة أمريكا خاصة نحنا thank you يا أخي لو تسكوا حجي سامي زيادة تقبرنا الخمسين لك عوت ني وتكابا عاركي إنه وحجي ركابة دحين أزار بس كنت هاجي ركابة وتكابا عنده دقيقة كي تزارب كدي خد عزون ني بس عاركي مغير بس إسرائيل شو شنو كنت تزارب لي بس الله قسم عيني كنت قالك كنسل سامي ساموت اجي دوس هاوي انت مالتي انت جس انت ودي اي حجز انا ما ودي بقى سوق بالله حساب نكون نسمع خسر ساعه 5 كده هو كنسل سامي بقى اجي قدما هيوت يلا دس هاوي دس بالندي دس بلن وقاتي حساب كاتو نبركا غله ولا قنع يكون ولا كاب قنع استمزابل يكون بزي قدس اتنعخ دس بلا كان غير تقمط نيركا انا حتى زحتتن لني عويت عاركي اندايركت مس دجني بقى ان كان هباني ابقى خلا
اوكي ان كان هبان زي كنا حتت تندو ان كان كان كمان نايتي استاذ نبرت مبولكو كن تعق هوني عند جعركي انا سايبلن جاجا قايبلني دس بلك حتتن صقم يلن سمعك كتل ايش دجعركي انا حنت قدامي زحتك من البات مرحبا مقدماي نجر سلام دجعركي لا صنح ما حساب سامي ود تقابو اتي صح قال ملا اباجاج ولا حنت ترغم انا اريدك نطر مالتي اجي حساب حساب سامي سامح حساب ابز قالسي كل سب ابركتي يتقبر زلو حد على حد سرحلو تقبروا ولا حد نقر يلن اجي تزاريبك نويح تزاريبك يدقم نيرو يدقم الله ايدقم كون حرا يتقللك حد دقيق يدقم نيرو يتقلل حساب ندو سامي تا سلي حجي تماريس كات حنت دقيق انت هاي جريا ابي اسيريا ابي كنت اسرع صغير قتلته انا يكونكم حجي كل سب ما علي يبركتالو كل سب وصعو تردي ويقالسالو حدا بلعل حدا انت اش مسخون له مخنيات له اخلا نغال سب قال ملون كيتبل مخنياتو اني يريدك اتناي باچا قال ملسات قال حق ترمو يولناي شو شعرك اخلا بك انو يدفندو خنده خزي اخلا بحماي لا يدفو اخلا كاج يا انا تقاباتير كايدني بزقالسنو قتل اجي دحن اجي انا فيديو خفت لي ان دجا عركي كيلو فيديو خفت لي دس بلان بري قاعد لي نوح خوين الزبون كاين كرنا سامي تزرقص لك اي مولا لا بعد سامي طوالكم انكم فتشينا بقدمكم دلو ابزي صغيركم يكون سوات كتربشو خلاص قصر انت صغير ما يعطيني انا انت قبري خاطو انا دجو حتى الى خاطو دجو امت فلطي خا ابزيات صوت سبسي انا خمي جري انا ستي مسي انا دجو حتى الك تزرب نو انت ايدي مسي لك سامحوي اذا انت كن ريال كاينا في شيء مرارا زلو غاونات مسل سقتل كده دهان قتل دهان رينا لك لنا اصل هراري خن لها دجا عرقي بزغنا سلام نوي خين دال نيرنا قلب زي بايزوي انا حنت حتى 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 خير لك جون ندار اخو قدس بلني اوكي خمري هذا اللي خاص انا حبل انا اوكي ريدي اللي تشغل لا ساقه ما يكون لا تاي اوكي نغنتي ما كمان محلكم كبرنا واتني اخي سيدكم مش قطيع باي ذا واي ابو كلكم انتو قصقاس علاتنا سلميت مقبره سلميت ورا ابزي ازلكم تسمعوا زلكم ابي كي تقمطوا تولادو دق وراجع كل غزاي نعلت 14 ورع 6 ابر منغام طرنافه او راجع كل غزاي يلو ابا مصيكم تساتفتوا تكونوا زغبر لك مصيانه زغبر لك قصل دحنتم سبيزاب زلو ينصو قصل حج سامي دلي عري اوكي انا حط لندي بايزو يدج عركي كفتا يمحرر له مسلني تقدم يتزحطوا حطو اندايركت يكون ملالس دس بلني مرحبا تمام بركه مسيخه تقدم يتحطوا كندا ابزلو انا جلوبال زبحال بايزو يتخففلوا لكم جلوبال تاي ابي زي قدس ابتنا جلوبال اوتو تدي ايكونتن زي دايركت تملسلينا complicated ندي اتوتي اجن اتوتي يا اوكي اتوتن تخينا امرار حناتهم من يوم مالك منالبات سي نسخه ابت مرار الله خير لك ابي مرار حبنا جلوبال ابتناي كندا خوينسي كون وكلتي وي دما خف امرار حب زعد زلو الله قابينا بوتا وا الله مرحنه الله بلك الله امرحنه ابي بوتا اب جلوبال الله ولا اب انا اب جلوبال يلو جلوبال 3 سبم زغدو خندي دي بزي زلو ختماتات اوكي جلوبال وكلت له خمي منعه اتيوم الله بلك الله هو وكلتنا جلوبال سناتكم نا كندا اللوخم اجين نعاخا كوي نغرك الله complicated يزبلك تقاومنا لنا زدغفوا له بدمص بلجا اسعيرهم كيدهم الله اتيوم الله يس اوكي بحصر زبلاسي كيدهم الله بقى يس
اوكي ما اسين كيدم او ماي جودنس نعم حنسا ايتلا قصمو بزي وطعي حتى تلا حدث غداي زي صنع حدث حنسا مو حدث غداي زي نخانا دا يزملكت ما اساتينا ما اسكيدنا انا نغلوبال تقاويميو ناي بعلي دجن كوي نبلك الله سلامنتاي حتى نخملسلك سمع دجو سمع نغركا زمن اسيزي دمي زغفل ترديك الله دمي زنك خغمبارو نزقال سخبل مالتي اجي بمن اسي مصوات وجد بلو حق تزاربوا بحق مغوتو بجنزب تماغوتم تليخم بجنزب تكاتعم تليخم جن زاس انا بقى زمن سيزي عنقر يبصحو كل يزقال سن ترديكا بحق تقالسن تليخم نتحق مسكرو نزمن سيسي بقى مشالو كمزي بنسخم بجباتاتكم دي ولا بقله بجباتاتنا دي بزي قدس نمن سي اين عنقصو حق نزارب حق نمغوت حقها نقمط ابزي نفساتو تفلتي خادجو واقع خفيلنا نقدنيت تفزي بالواقع ترديكا ولا حنت واقع جينا يرخبنا له حقي حقاونت انت زي بالو قالسي مفصمتو مدرباي تراي ስለዚህ እቲ ንስኻ ተኣምነሉ ዘለኻ ቃልሲ ኣብ ግሎባል ኣነ ሰማዕኹ ካደጁ ኣነ ኣኻኹም ይምነየካን እንዴ ኣይምነየካን ኣብ ትዊተር መንሴ ኣነ ምሰማዕኹኻ ንኪሮስ ምውልቅ ሰብ እምኻ ደጀን ኣነ ግንባረይ ክህቤ ክትብለንን ከለኻ እንደጀ ንኪሮሲ ኣነ ግንባረይ ክህበልካ እየ ብኣኻ ዝመፀኒ ክትብል ከለኻ زينتو انت اخذكم زلخا ولا ايتردأنا مجلس اختبني يدلي بفيديوها انت سلازخون كاخوم إلكا ثانك يو سامحوا اني سلو حتى حنساب تناب حجي مالتي نوح خبلك كاس لزغل حنساب مومي تقبر لي فيديوها ولا هم تقبروا تخيلها مجمرة عنتو بي ونع عاوتها مستزاربة كعريا تاخونتات كاليا ونعاك فتابا فيديوها ترى هنك عتيقا يسخن نو ساقمي يقولون قلنا حنكم زلها ياخدكم تخيلي خاون معلم ما كميتش أنا اللامبر نحنا تقالستي بصوتنا بصوتنا ندحر دا خوينو حدا بصاي كان تخوينو كتكالا خلولو بصلا خيتكا حدا خي وردو صقيمو خي ودق ريسبونسابيلتي ختوسد ناي بصاياوي ريسبونسابيلتي ناتك حلافنتي ناي بصاي حلافنتي ازبل زلو ازو مالت جن حدا نايبرجد نحمدو حقن دا تحاسه زي كون سرح ندا سرح حقن اي تكالا خلولو نيخا تكالا خلولو مالت ايكونن جنتاي ندي خاون اديخا معرخا انحلا زولدتكا اندحر دا اسريقا كم تحتاتنت ناي حقي نص اي تغبرانيخا سمعنا لحد لك هذا حجي تلوجيك وسدو انا هو مسلو زبلكو نخيرس زغبركا غبر كم دليتكا عندر اقدمه خا خنودقينا انا عخاز الزارب كم زبلنا غيركا مزراب جن سحتاتي جيجا هم زبالين مش دو ني خند سبزع خلسب ننفسي يوني بلا كالله ندحر زقاقن حق تحسن كوينه كم تحتات ناس اي قبران حقنا عيونا يقرفن ننفسي كلا خلايك اللي مش نسب حقي زعب لك اذا زمت زلو صلمه جن سب كيروس سيرو ابا اديس ابا سبات تشويو سبات سيرو مسبلو حاتيتنا يوز حتو زيا اي سركون شبت زلو خ ايمصع بو مسرتنا عي كصلو من مزلو جن زغبرو يبلين بل كايلي انس حز حج زربا من البات نعخا كنعنا خم زلكا فلط يسحقبات زول كويس دغمو زلو بصلمن دحر كودقو خازلولي تخوينم قدمخا نحنا اينا خندفا زلنا الي بصلمن حز زربا بقنوع من قد اندحر زقاقل لي خلاص كن اني ازنقفو قد مزغانه يكون سب وي عوتي زنقفو تما بتقالس زلنا زياده تعمل اختتاكون بصلمه يبلكا ندجار كاي ساعه اذا قال محجز وسخا زلهم دحن كوميتي كونسبت لكم انا سريع كاندي حراي دحن صقم يله مهنياتو تمرداتا حنسا يتسحقو تمرداتا كيروس يصلم سلازنبره بتنسو زبلو زلينا نحات زرعنا يلن اتو مسيرونا زبلو زلوخا كناي زسركم جبتي تلكايمكا ايوب خاني حجزي احزار ايوب خاني مدحاني صنحدا اي تخفتح حجي ايو انت خاص بزلها ميتي خازلها انت خاص بالليها انت قطع حتى كاني دخلت حتى اني جبت له ومدي بلو من زمسبات حنساب قدفنا حنساب سامي انت ما تقولي سامي واي ميت غبر امو يا صقا انت كان سامي
نسخة أب كندا أخذ متزلة خطر دي كله أب أديس أبا زول برايفت سب حديد كايو نيوتو أب سجات نزول سب كم يجرهم اللي سلكان كتحسب مو نسجات اللي له خاصك قبل نيرو خاصة لما مو سجات شفت تلكايجن سجات على النقبل نو خمس بالين أنا حجي حنزا مو سامحوا حنزا ترى حنزا مجمري أنا بتي قداك نكيد أنت بينا زبال زنبري مجمري أنا جلوبال كفرس هاللو إلكادو انتلكا أوه ناتيز بزعبات حق مراريا جلس بال حق من يخدو من يبلو نفولتين ورتكاب انت يلو جلوبال كمسرت كله مجمرياسي أب جرمن أب جيسن زتجبره نخن التحجاجز إلا إن أجرنا يو صبو غيركم نخن التحجاجز وغيركم لو مخا تكال كوينو متينا سلازين بلا لنا تكالاو سرار حتبلو زلهم كجمرن كساب حجن جلوبال تكال كوينو أي فلت زيناته ملسي سلازو هنا تعمس سلازي مسح عوجهوش دجو تجلوبال زلو جن قدامت حجي نجرمن حجي تازبال قليما ما زلو نو دحن نابو قدمي اسو ناي تكنيك سلازو هنا سولي عركي نتعبي سئل خمزه يا صقاي بلو صنحن تعبي سئل نرا حجي حزن انا زقاو من زلو جلوبال كمسرتن كله ناب جيسن كغاطمو زخولو شجرات اتن هاجرات اب حاده خوينن نتي شجرات نخمكتاي اتو جلوبال سلطان حيزو نخمتص ايكون انا قيمنو حزو بزي جبت خنزارب عين خيلني اسو نتزفطر حدش نغرات زخونه زغاطم نغرات شق مفتحي إمرجنسي خون أمبولانس خون بفاينانس خون يخل بمخر خون يخل بحقاو مسرحات خون يخل تسقملن إمرجنسي ناب دياسبورا زنبره قدا بزعبان اب قلسي ناي مخاد نهاجرات اكيبو كسابنا بإيرترا خيلكا لوطي ناي ممصعن منغست ناي مقيارن مانديت جن يبلون اب حق زسفرو يبلون علامه يبلون تلوخو يبلون قدب سلطان يبلون شتوتاتون تاي مخانون اينت صرن ازي رغوص كسعلم ما انت ازبلك ازلو اتقداماي جلوبالون انت هونه نزي ازي نمتحقق زبلو ود تكابو إلو زقوم هذا أمبر زخونه يكون نايت كلاو السرار حين برون لو ممت إذا حدش جلوبال نتوم ناي قدم زنبرو بحيفوا منو كلهم زسرح له زنبرو حقي كب هاجرات وصي ما براسلس زوصو سبحان نسلي عركه ابراسلس تاكيبهم زصدقو كب هاجرات وسيدهم كحجزنا يزبلو ناي عدي انجليز حق حويسكا بحيفو اي يسرحنا يزبل بعلم حقي ازمصوا خلت سبات عبللن طعمز جن زمصوا اب امريكا ناي كاله زنبرت حقيا زمصوا ناي عدي انجليز موسختا وسخهم حدش حقوق امم حدش ابلاتي مقيمهم نت زنبره افريسوم كفرسو خلو حجي سنحنا عيته تدحر تبلنيهم كفرسو خلو اي سرحنا نيلو مش افريسوم لو صقم يله انت هونه جن نت زنبره جلوبال ابتي سرح تحتاتنت كم زلو نسخهم سرحوا يبلو نسخ يركبهم افريسوم تسرحوا نركبنا لنا يقول زبلو افريسمو حجو خسرحوا خلو كنتاي كوينم نتا ناي قدامي تجلوبال ناي متحققات زبل نبر قدامي اجندا اغديفهم تكلاو سرار حيلهم يمصيومنا انتاي تكلاو سرار حكم تلكايم زنغر يله تكلاو سرار ح فصامي تقيمو باي تقيمو كفلتا تقيمو بعلم يزبلكم زلو خز ناي حيل عمام نسرحني اثيوبيا خيدا خطقطاصر زلوا زتغبره يلوم اقيمو ازم سبات زياتهم مسرتو زي سروحهم بعلوم سحيبهم تكال كقوم زحسب زلو سباتهم نحزبونا يكافلون سبات كما يلوم يمدا زم جلوبال زلونا 16 هاجرات مصين تبلو انتلكم جن نام مسرتات حزبي زوردت كتما هدنو نعدي انجليز يفلطني نايكالوت كن يفلطي اي وردون ببعلوم افتي مرحينت زلو افتا هاجر كم بايتو قيمم زلو نتخلو ابال كيحاتوتو بعلوم وكلنا وسيدهم من جلوبال سديدو سبات سديدو نحنا انا ابنت 10 حدا ختمات لنا خنا تصرل كاتا كومبليكيت تزبل خاصم محاول 10 حدا ختمات لنا 10 حدا باومبرات كالنا 10 حدا باومبرات كاب حدا جروب لنا حزازا زربا مس كفل فاينانسنا مسقله مال تقلالا نهزب غي نغرنا انا 67 لون ابالات اب كتماي حنت ختمه 200 لوا حنت ختمه 300 لوا حج انت امغرو نبايتو كندا بايتو يبلان بايزوي مرحت ختمات طرحنا بحنت زلنا تاكيبنا بحنت جروب كم بايتو غركم وسودونا ده حقن بايتو زبحال يبنا نغلوبال كن كيدينا ايلومنا اي اني زبل كويزي ايدن خيدينينا ايه سلامنتاي مجمريا جلوبال منيو انتاي خسرح كنتم برو خلنا ازبلكا زلو حجي ورحي كلته منيو حقو انتايو ازخ نغرنا لو دحريو رينا مسنا هنا زلو حقي مسن احنا نخدلو زلنا ماتش زغبر انت خوينو اوكي جو هيد نخيد تزي كوينو كن كناتو ينخلني ليم
نو جلوبال مس مصاخم يكم تفلطونا صقم انتلينا ها وشتنا اتيكم تعرينا امبر ايكونينيو إلهم ناس لزخونو كنسدد طرح يزلنا إلهمنا أنا اليوم أتابعتي حسوبي خم بيلاطس جلوبال زبحال كن كي تقينا حدنا في حزبتاتنا مسرتات وريدنا خنحبر علينا اتم زمرص زلو سبات من يوم تعين الدرجه تمرتي يدلي تاي سرح مسرحو جلوبال كنغرنا لو اذا حري جبرنا جلوبال اين اتونينا الى انا تطوز بلكي تور دجاركي سنا انا حدي ودي خيد اخي باونا لنا حنسات اشبلي حنتي افقد لك بكشار انت قبل كده اللي مسلكا نسخات بالزلخه هجي نتو جلوبال اي تامن لنيها تخكل اوكي تيروس أول جلوبالي أيكونن إيه؟ أيكونن يا أيكونن دمنت أيكونن كدين قافل أبصر اللي هذا اللي سامي حنسامو نو وجه أنا قدام دي وجه تفلت أبي هذا اللي أنا هولاند اللي خجي هولاند هذا اللي صبوا حجي هولاند وكلنا لكم بس كاتو تفكر لي نمن سلي سلي مغلود سامي سامي كنتيبا عدل ما هبا حنت دقيقة ويكل دقيقة دجلك أول قريبا تقولنا نزارب ندلينا ناون زي ودعنا سلي بخمي تبلا لها ازي حجي مريحنا انا حتى لغن كوي وداخن كون دجا حركه اول ساعه حتى نداخن كاسي زتحدين كفلت افلتو حسكا مسا كتحتت تخون كاون زي نقدم استملس حسكا مسي خديها نعم نسي مريحنت بركنا حمرنا هولاند ابومبر وصيو ገንዘብ ወይ ናብ ኡስራት ዝተዋፀ ገንዘብ ወይ ይምፃና ባራ ወይ ከዓ ናብ ህዝቢ ይመለስ ዝብል ነዚ ከይመለስዎ ከሎ እዚኦም መሪሕነት ኩና ኢትዮጵያ ደም ወይ ከዓ በአሜሪካ ኮፊሎም ዘለው እዚ ነዚ ተመልስ ዲ ነዚ ትምልሶ ታንጉ ሓትኩም ነው ዲንጋ ስማዕ ወዲ ካዶ ያ ሓተ ጋዝሎ نحن سامي انسان مخن ودا نحن عاوتي دوبلو تاي تقبروا لهم مسيلكم بمسرته انا حد نقول ابل قاعد تقبروا ولا سلي انا ودي اقول عاوتي اوكي انا يتوصل 50 خلاص انا مسا زي كون سي اخودا امانه مساخه زربا مساخه بعب زربا نزل ندجو حر لا انا خص لك علم غزي زلنون حقنا غزي كنا بحفشاو ግን نقبروا زلنا انت مسيلكم جايز بمسرته انا بعد انجليزي انت حلي بزعل بعد انجليزي زرب زلني يا اب كندا كوين كاب زعبا امريكا اب عاد انجليز كوين كاب زعبا هولندا تزارب انت هلي خلص خا طنق قدام اي طنقي قدام اي طنقي هاي تفلت اب كندا كوين كاب زعبا عاد انجليز زعبا عاد انجليز من تزاربي ابنت يزبلك زلو ابنت دو رديكاني زعبا عاد انجليز كوين كاسي اب عاد انجليز نبر اخيبا اب عاد انجليز نبر صبصب اب كندا كوين كاب زعبا انجليز انت تزارب هلي كوين كان سخا خلق ما تمجمت نتصاخا تعرف زلك عويتا غينا يوداخن كو انا نو كتوديخا تاغم يقولوا انت يزبل زلكو داونا مجمرتا ابتي ناب كال ويت ودي يكون بكال عدتات كمخال بزعبا زلنا عد ندنزرب زعبا زلنا عدي اب عدنا انتهي قالو انا بزعبا خنا يزرب مسي زلنا عد خين زرب داخل كيلو مزرب خول يخمنا لا سلي عركي حنسب بحزني انا مسدجن كعلل انت دا خويني كداول انت دا خويني زعبا قال سحفشاوي كنقام نقبر زعبا هيوتو زعبا تعنو قالنا الكينو وقن ابايتكم انتي زرب ماني بومبركم ماني انتي زبل انت لا خوينا اني طنق زخون شاو انت سامي بلو ريفولوشن زلها نعم بلو مشات صح فهمتها نعاوتها نابيا نعسله يا سلي انت اخو كزي تكرفنا هذا سلي حوي نزم بزي زلو سبات كنردهم كمان حنسا شو مهلنا انا قال لما بك حري انا قال له حجينا جلوبال بنت بخنكي نجلوبال زقاو من زلو دجن تكالاو اسرار اب افو منبر اب تغبار يلن اذا خاز تجبط ነገር سميت فتابا اوكي ثانك يو تكالاوي اسرار حيكون كم كندا كم ገለ ግደፎ كم دجن كم تقالا سايبر جدنا حمدو جلوبال تكالاو اسرار اي تختلن اكواد اخاب تكالاو اسرار حوصيو كابتوناتو كاباسيتي وصيو زلا على سلطان كترف هانف نفس زبل زلو واغا زخفولن زتقالوسن اكلات انداوغني اني 16 هاجرات زمرح زلخو اندا تباهله مش دنعوخ مرح بختمون بستيتون ون زي توكل سب تتحيز زلو جلوبال تكال يكونن كسرحسي اكايدا تكال اي فلطني ذاتس واي انا يقاومو بزعبا ادلاينت جلوبال يقاوم
أدلاينت جلوبال بصبق قطعي درجة سلطانو فليتو زيني أنا زقبريلون تنتصيرو جن جلوبال زي يدل مالت هيكونه أبزح حج ساعات جن جلوبال ناولك أسبات أساسيتي بزي استراتيجين بزي علمان سمو لا كويم كيرو ممتيم سمعوا ثورة إرتراو يعني لهم زغيروا وكوب عليهم يوم نحن هم اللي نسوع عنا برجع نحمودينا نقول حجي بزح نتكال زود أكايدا ياخذ سلوزلو أنا زي أيك بولوني حجي تازبل كيا خا أبزيا حرة أبزيا حسب سامي عدل ما بين حسب سامي دجو حسب إذا تبلو زلها كل سبب جبت المرتعون كم قلت خيلي حانتنا تبقل قدام أي نجار نسخة نقول بالك تفرس زي كنا خط عريقات قال الزلها أبزيا تعرم الله حسب هذا سامع حوي حسب بردني حسب عدلها بنا تسمع عرك مهنا تنتهي دي مسلكة هو نحنا كلنا نايز زخانة يكون سبب زي بمريحنا الدرجات وكيلو حطونا خملس تعدى مسبيل يا بقول كسبات نعها دويلهم انت يرد يتكادو تعمل له دي خادو قلمه له دو كفرسي كتفرسي يكون كان تخيز الله هذيك تقرم له زلك كمالتي نو كعرق كعرق حسب دجن كفرسي تخيز له بحلي فل انا بحلي حسب عاود تعرقي دحان سقمت له حسب دجن هو ابتي كازرار بخا كتفرس زي كونكا كتعري ابتي اكايدات كلاو اسرارها تقاوم خلو كمسلكاي تركن تردي عنها ابتي ناي ولق سبات قلمل زبلو غدفو ناي ولقيو كرم يخيل اب كيدي بقول كتزراري بكا زعصي ابزي ناي ولق غدا يكون سلي خفتو وزلو زغزا بتكالاو منجدي برجنا حمود خم تقالست خمين خيدالنا ايو اوي ينات كاري ايتو مال زي تقاو زي جبنا يكون اتا وانا ነገር ግን انا دوي للكا كفرو سيز خيد زلخو إلكان ندو أنتاي دو ميدو هذا قداي نجار كتقرموا لزلكم كلكم مالك أنا يكون قال أسب دوي لكم بزعبا قالسي بقول كسبات زمرح قالسي يلن أنا نسقى خاب قالس ندحر دعوتيها بحقه ومن جدت حتت بسرعة بحقن كأتخيد كوا حليفو أنت أخا تقبل زلخا دجن هي نسقام تبلع لخا نيمان تبلع لخا إزي حرفنا يا زبان قدنا أبرؤ سور حلم بادينا زعينتو ناي تنقلنياتات زخدوا بهري استوعلوا اوكي هو دحان تقاوموا صقمت لكم كسلي حاول تقاوموا عبز زنبره زتكو ولا عويتاو صبق غير قميتوي عوت حجي سبات كتقسكم تشجر لكم انتي كن سبا زي تقسو مخنيات حدا غجله نزي جلوبال بقى كفرسو زدل غجله ليل انا ناتي بعلي قمقام لنا سلمنتاي انتاي نزبل حتو نغزي نغدفو غزيو بعلو تهزبي غنزاوي وسيدو خبلي بركه دجنيو عوتي غلنتيلنا تردهان لها سب بسلم ونك فرجنا سلازغين توانا نجر جنات كعلامة نمعراي دا أمر نمفرس أيكونن أبزي 4 نت بجبر دحر عجون مسؤول كسبات تداول لا سايندي مو نحنا آيات جاي كلا خبر أول دان حتى دقيق كبر حاو حتى دقيق أنا أخود داي حسب كلا جلوبال إتهم بايتو ناي كندا زلهم 10 دقيقة قلة مرحتي جلوبال بلنا دحان يلقى خمالتي بتخكل مغنياتو كسب جلوبال بحقه من قد نايتي كندا زيقومكم سي مرحتي تباهلكم تعاكبكم تليكم بزعب حدا قدايكم تعاكبكم زلهم اب بدمص بليጫ سيعيرو من دحر دانا بجلوبال سديدهم تشاو بدمص بليጫ تسعر كلها بدمص مجرحات مرح يغبك عفت جلوبال عند عرخه تسرح يغبك مالت نمنتاي نسلت الواغا زخفل كالو قالسي نبعلخا خطبل نسلت فتيل كاخدل مالت اوكي كالتي تقدلتات جن ابزي زيت خنغبرلو نخيلينا من يقنع زلو من يزغاغ زلو سبب زدل منجد خزاربلو خيل كاو حليفو جن دجن زي ازو سلازبلكا زي اتبللخا بزي وندو يللكا نير عوتون كم سلازبلكا دلمل زبها النجر قديفنا بفلا استوعلو بجاهاتكم نعقاتكم ون ايربحكم نيو كلكم يكون واغا تخفلوا زلكم حدن حدا زم كحلو منجد يله سزا انا زي ازبل اوكي دحنا انا خنطرا انا مودا سيون قبل سوق حنسا مو هاني ان عمتي انا حوي حنسب لا حنسب وان سكت
يجيني خمس هاني سمع أنا حسب كيرو أنا حسب حبريتها يكون عند يا بجاك حنسب أنا ميتيرك والله دجن كود أما حنسب عنده دجن يا هذا وايز كذا ينقع يكون رقف ما بالكم خلاتكم دجن كود سلازل لكم برهاني بلم نمرق فما طبعا حنسب دهن هاني كيروس أبال جلوبال كم زخونة نتقليان وكيلو جلوبال كم زلنا ندعي فلت يعني أوكي جن كود على كسب ودي عند زمان تقدرون وجهكم وا أنت تأخذ موجة تري تقولوا أوكي دحين سبوا الله عويته سبوا إذا ولا دحرك حتى إنه نتخلي خان عين إزاي بلا كان فلت إن ده حتى الكاب زاوية أنت فلت أي تبل مو سندة حقيقة فلت أيكون كان بيشتري أتيو نابو حجي خلوا رب جلوبال الكحتر إذا أبزيك نحمع كين زارب عويته أنا دحين حنساتره أنا كله أنا نجيلك كاكو قد ما خليت تعمد يقولت أزيد حنس عويته تأنس بلا مخبل ناتين داتا لا زيد كتوها بكو عدل كاي بكالو هنا عقب على خلنا كم بتأتون دلنا أوكي حرك نحنا مجمرة نتو جلوبال كنوفروسو إنا مالت سب نتي ستريك لانجوج ستريت زخون استاي وسير سلوزر لومبر نحرات عريوسي تاي مالتي كنوفروسو إنا نحرات زعره خوي نسين من تاي تفرسو قطعرني هاتك على زلها وقت تفرس من حرد أخون كمو أسك تعرون يتري لنزل خمالتي بخلا زراربة إزي سي ولا نت الدحر بايت أنا يتتق على سايري خاون ناي ملحس ولا أنت تعنكف ملحسو بدحر بايتو تروح كمان أوكي أبهالوس كمز نحنا بلا كارلهم أمريكا تملس زبلو تأكل نو إلو نحرد بإيدو زقبرو خوينو كفرنسي زلوو مغنياتو أنا كنت زكون كزفرسو زلو إتي إمبيلو زحنجد زلو سبي زفرسو زلو أي تملس ليهم الكومني حقاوي يكون عندهم تمن زلهم هو حنموت أجمع يلا نيملا سنتي لكن بريحري بزعفا قولوا قال بزعم فراسن زي فراسن زي الزاربية بالله سلازم تحجز تحس زلو ده قالوا زفر سنبر إتي تملس إيلو نسمع تسأنا سب كفرسو أنت بلا كنت حازو يقول له مغنياتو نسمع تسأيني يتحطوا هجرايا قدر ناي مرحنت كساب زي قبر كلسي تمرزو أكاديميك مسسي مسألة الله وخام خلو قدر علوه من دنا علوه من عند دبل كان زي سايس فرارجي أنا قدامه فرق بكم يعني أنت بازار بن حجة زاربينا هلو أنا وانا جزا خنسيجي ولا حدا خيزاربكم سيجي وانا جزا زارب في كاريكاني ما عندي رقيق أنا خعصوا سلة ويسق عطوا مسلة عطوا دجو أنا خمس ساعات صحيح أنا مول مرسلنا يزخل قبال سنة أوكي سلازين إحنا حدا تي جلوبال نصير تكون إحنا تنحطنا تابشتارا أتيزول كاجن ملايا بنتي هو ملايا أي بزعبة إسقدي بالكان كيروس مسرته نتابلان سيت بحال سرح جميرات نبرت كثير مسلز تدليئيو بتنكولي ناي إيطالي تباهيلو نابعاتيو اللغ بحال مخنياتو نسون دحر دعواتيو إذا حجي تفتيرا زلا شكر أقدم بلا ختفتر سلز نبرا أنت زي كوينو لك اللغو أب إيطالو نخيروس دعو وكيلكم مريهم تل كامسي أب إيطوبيا خلص توكيلو إيطوبيا كوينو رسبزي لا أنا بجيمونو أي دقفان نابتنا أي بجيمونو أي متسنا أخيبا نو قلفو دحان نسندو أنت نسو كابون لعلسي كالا اللو مسرتو بتزاوري آتيو حجي اللو دي مسقولو بال هذا مسقولو بال استسامة معسب حنسا مصلحوي مسقولو بال استسامة معسب مقلت هو تخلو إكس مقبرة مسقولو بال استسامة معسب أكايدا يعمت الليلو أب جروبهم مصحفة متزاربة أي مقبرن أنا نسخن عيتها بسمع عن تلينا أبدأ جوت إذا زاربة باللين تايو خوي نسب زي دق زوت زلوا تايو خوي نخو مزقبر زلوا ندحري الكحاتيت كاجن مسرته تأب جلوبال زلوا عفنا ناي جروب ناي جوجل لنا توم زي الخيوم زي مزراب نتزرع الخيوم مزراب تلاميذيو كيرسونا بإكس مسوي تزاربه حدا أب جلوبال الله يلوز أمن نفسه كيرس ومر ما بخ الريخ إلي يلوز أمن تزخون جن سلم تاينا بإكس يمس سلم تاينا ناب إكس مقباري خيد سلمنتاي كالئ من قد خمزلو ززارب علو كيروس جني بدل تعدي حنسابهم صلو صلو وانا جزان دقا حنساب أي حوي لا هذا فرعركي سرمو أجلهم لكم يا أخي سران هناك لا أودا يو صلو جيلو فون صلو وانا جزان خان نسوي حد كير لا كم يكونن
مجمرة نسي ود ما أنا خزارب زي بقى عدل هون داول كوزي هو ده حارس واهلي كان يقول لي خات زارب سلو صوب الحجة أود ده يطرينعو كم نسوا مستزارب بس أنا خزارب لله يا جن يا تقوله مستزارب خزارب لله أنا يبلون اوكي سو بزح كي حزكم مثلا لازم احنا عندنا نحجي جلوبال زبال عدلاينتو نحنا انا بوغني انا قبل كلخو جلوبال كمزا زلوا كخير تخوينو كفرس هاللو اي ازي طلباتكم تسمعوا ناي بزح منسي قريتا سلازخونه اتي جيغامو نغرونا كنعري انت تبايلو خا كقصلالو انت خونه كن بتا اسفيرو زلو حقن بتي كخدو ليدو أقيمو زلو خمتكال فتسامي تقلمنا زبهال كن اي خيدن ينعون كنقاومينا نحنا زد لينا انتايو انت تباهيلو جن يس ديسنترلايز كوينا سلطان تمارق احنا بمعرخ نسرحينا ولا جلوبال يمسا ناتو بروفايل اقميتو ناتو تنكس جبرن زغبو 5 دين 6 نابنت 100 سراح انتليو جلوبال زحزن 20 تنسرفا 8 اب هاغراتين زوزع تباهيلو بتززغبو انت غيرو كنسرحينا كابا حليفون مسرتو نحنا اب سورعينا زلنا بايتو زبحال ايدلني مغنياتو بايتو تقبر تخونكا هاجر كله كله تكلات نعوز حلو كله خلوهم أساري بوليس كله كله بيت فرد كله كله زفرد أكل زبدلوا سبات زقصع تبدلوا زخحس تكال كله كله تزي كوينو بايتو زبحال يلن أبايتو ندابلكا سرح يفرسيو نما قلتي نازلنا نحن نحرق أنا بايتو يدليني إزبل أكل نتلي أبايتو بدليو توص إزجبرسب انتاي كتجبرو تخيل بينا حق تقصع تخيل أب مسرح قال سخ أبينا يفردي خاخ تقربو تخيل سلازي كم زين دابله زز خري وص يدليو تخزارب انت خوينو زز فري مبيخبل انت خوينو ولا مأسر مفردين زي بلكا كسر حيكيل انتاي يزجبر يفناج لك مو بخميد أنا مرح تايرات جبرت لنا الله خدا انت خوينها ننقر لنا نحنا اكسكتوف بودي وتهدراو حيلي كم زلاتا بترا اكسكتوف بودي فتسامع أكل أبيتوبيا يورد أبيتوبيا خوينو خا كفلتات يقوم بقى مسرتك ناي وتهدراو حيلي تدليو انت دلي ناي فاينانس حيلي انت دلي ناي دبلوماسي حيلي كاب هاجرات وكيلو دايركت اب ايثيوبيا يمرح ابدوب كوين كاز مرح قال سنت زي كوينو سوراس لزخونه زي اب اوروبا بايتو يلكا اب سومن كلته غزي بزوم اندات اكب كاز مرح قال سجن ايرعينان اي يسرحنيو ياكل رينا ينا كالوت ودبات رينا ينينا 30 عمد زخيده تقاومو اب لعلي ناي حزباو غنبار ويناي شعبيه زبحال بخمزي فريسيو حنت حيلي نايز برجدنا حمود زنبره دما تا ديسنترلايز كوينا سبب بمستيرون ببزخولون نسرعه يقدف مقطام يانيرا نزيا ناب حدا اكيبوم نصلا اكبوا زدلن تليغن فيشلتيا اي تسرحنا بزي اخن ما قلت نخيلينا نزيا زمرحوا سبات كمان يخونوا تتبايلخا سكميلن بروبوزال يوزا عقم سبات يوزا دبلوماسي سرحو تمهرتهم 10 تخفلي ديغري زلوهم دي خبال سكميلن وتهدر زمرحو كمانا اكلاتهم دي خرئه بقعتهم مرؤهم دي كرئه كالي فاينانس سرحو كالي بخمزي وخو خصباس لزدلوخي بخمزي كاب هاجرات دايركت ني ايثيوبيا خيدو زم حدر طرح يزدل اذا بالكلنا ايثيوبيا تمحدرو مالت هيكونن ايثيوبيا لك كم شودن كم كندا هاجر ناي بينه اتي بيت صحفت كوفيتو كوف قبل زلو اباغن نسرتو اكسكتوف بودي يقوم زلو ثانك يو زي اناتنا ردي ثانك يو اوكي أقدر حتى ورد عاود حاول انسب هذا وجههم انا ساعات حدا كوين هدك سي نقول صراحه خالتي صراحه خالتي عايتا حنت حتى عاود حوي اي حزه كمني حتى طرح هاي تقور ملس دحنا بتاعت وين صوم يعني ايش حتى صورقن يا ريت تقيمينك اي حوي معلش دجا حوي ابزي انا قعدت كده لهم مالتي كنت بس انا حاجه زي صبوني دحر ناي امريكا او جلوبال ناي امريكا يكون ناي كندا مالتي او جلوبال كسب ديلو اسي كمي جنا او جلوبال دلو سب تملس كلا دخلا كلامي تختم مالتي ثانك يو ابا خلق حصارك من لسلك الله هذا حزب بحر من لسلو اتا تونكو يمتا سويكم دكم اوكي غرض هذا عقلك صبيتي تملسي با دحن اجي صنحو مدحن سامحوي اين تاوخ دحن اجي ولاون كم طرنافتن دحيرن سطرنفا ناي كندا ناي امريكانين انت تطرنيفن تقوينن مالتي اجي تناي جلوبال هون بجرمن بهولاند غيرو باوروبا بعد انجليز غيرو ناب كله دخدد امبر كاب امريكان كاب كندا انت بغيس زمص ايكونن اتيوم زجمرو اتيوم زطرنفو كساب زي تقاومو
ክትቃወሙ ትኽእለኩም መንገድስ እንታይ እዩ? ካልኣይቲ እታ ቀንዲ ሕቶ ክትመፅእ ዘለዋ ኣብዚኣ ከዓኒ ኪሮስ ብሽጣራ ይመፅእ ትብሎ ኣለካ ብልክዕ ኣመፃፅኡ ኪሮስ ስነ ጥበባዊ እዩ ከም ኣነ በቲ ንዓይ ዝርዳእኒ ማለት እዩ ኣብቲ ስነ ጥበብ ጥራይ እንተዝነጥፍ እውን ፅቡቅ ነገር እዩ ግን እታ ብሽጣራ ይመፅእ ዝበልከያ በቃ ብልክዕ እንተ ተብርሃ ብፅሩይ ማለት እዩ ተብርሃ ፅቡቅ ነይሩ ስለዚ ቴንክ ዩ ጋይስ بحافش أجن أنا خبرة الجوقة عشان تفضل بقى أو يا سيد الله بحافش أجن تيم سوات تحت زلهم بفلاي مالتي كابت في زنة توصيهم مالتي إذا برجعنا حمودي غاني صلى عرقي بلك أطفال تبرجعنا حمود زهونة دامبر ناي برجعنا حمود بروفايل تلاد جبره وينما أنا برجعنا حمود يتلاد بلد دهونه سويت أتوزي دهونه سب ريتو كهب ناس عدل لايتها من يعود أول برجعنا حمود تريكات لوزي برجعنا حمود خوين جندس سبوا خزارب كأنه سمعيسو بنات خزارب عدلكو هاب خلالو منياتو أبزينا تأكيمنا أبزون سمعيس خجل صالوت منسي بعرفش أقدر جحوي أنا زيادة تمثلي تبوني يروح منياتو يعني كندا يوم أمريكا بجنزب فحزو بلوغ على ستزي كوينو كس دحيرن كوا دحري زخونة يكون ترنافه لأن كام سئيلهم بكا جنزب علينا نقولو قال سفحدو بليوم برجعنا حمودون بلك عنا سيعد الجنزلا برجعنا حمودون بكا كل ناجورو تطرنيفهم لا تقالسو هل ناجورو عفتنا جلوبال لحيرهم ديموسو نسوم ترحم سلازي أب جلوبال زي لها خنسرة أب جلوبال نستمر تسب تملس كتبلوس كمي عروسو زي تتنقرنا تبونيو اوكي دجو اوكي اواخر لو نختين كبلنا بليز هاونا دجو حوي بليز بولا ديتكا بقى انتي كقدفن من ياتس نو كنت مدرس يا تحت خوينا سمعي لكو بيبي راح نشكري اوكي مو ناتي اخي لاندي حويتي يا ابو ملسي بالكاس هو حجي داك انا سلمت هذا عن سبنتا سامي ساعات غير كبات زارب انا كندا عندي زلهم يبلكان دجو يبلكان بقى صباح نكو نراقبينا سامي بجاك معنا سامي نراقبينا كبرنا وايتا دينا نراقبينا عويد نسخه ودو سبي بالكان نسخه بربح لا هذا سامي ولا قالي بالكان هلو سامي سامي جاخذ سمعت زخونكم اي تبصبصنا انا بقى هذا سامي بجاخذ جنبرنا نحن هنا حنسب سلي انا 100 ليره قال له سامي اتا سلي 100 كيت قبرن سلي انا غيرك سامي من حقوق زبالو من حقوق زبالو سامي اتا سمعت تلفنا سلي حق تزاربتها حق نمسكر كلاتنا هذا سامي انا 100 قبرك قال له سلي حنسب بجاهم سامعني بتقولك هذا اللي حنسب نقرفنا نعقد يكون تمرسي نو تحطو كون دجني نعقد يكون قرفنا عاويتا وانا نساون تعفنا على خمسي بروح ليتي دق عبيتي با جاو سسن ليت سن هندا زغمالو دجن ملسو اوكي بحسر زبلسيتا كبرحاو كتا امريكان كندا كيتوكلا سلمنتا ان جلوبال زقاوم زلوا دسالتكاب حسابمو دسالتكابو ابزي بزح تزارب لها غانا ركا نلفي عميانات سلاز عميانكا نعنا خت عمينا ايتخلنا كمتي عميانات بقى عميانات كوينو زخدوا كم عميانات كوينا كدا نخلنا لنا دسالتكابو تلك ابزي مسيخا ستيخا عفر فرد نايز بالكا ولا حدا ترجم زلك يكون كان قدمنا هذا انت يقوم توردنا صعب لنا دحراي إذا كل وطيو هزوينا تبدله مسحق عالم كوينو روسيا ولم تجواريا ولم ناتشفشفوا ناتجرار سورسي كم قانا نزرفوا نار إيه نعوم زمرز أكل نعوم زمرز نوانا كنت كسكولا معلتي ثماني نعم يا مريض أيلي تكسل الله نتقرأ مريض إخواني عشعو منن يحوس مسانا نريكم معنا تنقرأ هو حد أين ذري سؤال السيمبول ينيرو كم زي نبره هو حد بحال كم زي نبره هو حد بحال كنذكره كم زي دلي نقرأكم الله خان بعد تقبار السلر هنا معنا حنجرم زوج ودق ودقتل
كتصور ليخيل إذا كل تروما حليفهم حوام سينام حفتم سينام عدم تدفيراتهم منهم زي ولد تقارلتي السام بكوميسار بقلدين أقول نقتل ومدعو الحاضر للو نشتكي حفرو هاي زمان هزب تقرأي تقمي هزب تقرأي كمان من العلي قبو كركب قبوه استوحد بروباغندا سلوت أنحى هزب تقرأي محبراوي نورو مسارة المعات سلام يد اليوم هزب تقرأي خور هزبي هزب تقرأي نازل الله يتبقى مسرتيو مسرت تخينو تايكرك ولا ونا مسرتو بأفت راح يخوني بفاليو كركب اللو بقى بدرئي تدي خوينو منقول سألت قرقرخا إنها تواقعها السخاء زي تموت أو وجه إنها سرتخا زغير أقل تحلي أنت خوينخا السخاء تقرأ ويخونك بمنم تأمر بمنم ممزني سلازي نحنا أحواتنا نعقل أحواتنا كعقلوا أحواتنا بسبورت كسلطنوا أحواتنا بكل ردي كونوا أمود داتا نعومي مريض أكو أنا دولنا أكل خاوزان هزو تقرأ قلنا لا قينا كارد إذا عاقن قورينا ما ملاك سوري حدا كذي صمدو تباهيلو نخلته ሕብረተሰብ ሲ እንታይ ረብሓታት ዘለዎ ነገረውናል ከም ዜጋታት ሲ ኦኬ ጽምዶ ጽቡቅ ተረዲኽኒ በትን ተጠቃማይ ንኸውን ሕብረተሰብ ጽቡቅ ይሳተሙ ዘቀመጡዎ ነገር አለ ዲዩ ምንድን ያስቀመጡልን ለህዝቡ ምንድን ያስቀመጡት ለህዝብ ምንም አይነት ጥቅም ገብቶሻል ያስቀመጡት ነገር የለም ጽምዶም ይባላል ለህዝቡ ለሁለቱም ህዝብ አይጠቅምም እነዚህ ሰዎች ለስልጣናቸው ሲሉ የሁለቱንም ህዝብ ወጣቶች ገብቶሻል ወታደር ውስጥ አርገው ስልጣናቸውን የሚያቆዩበት ነገር ያያሰቡ ያሉት እንጂ ለህዝብ ይሄን ቤኔፊት አለው ለሁለቱ ህዝብ ብሎ ቢያስቀምጡልን እዛ ላይ መነጋገር እንችላለን እነዚህ ሰዎች ግን ፖለቲከኞቹ ናቸው የሚነጋገሩ ያሉት ለህዝብ ምንም ይወጣ ነገር የለም ስለዚህ ምንድነው ታስፋው ምንድነው በይፋው ደግሞ መጠበቅ ነው ከሁለቱም ደግሞ መስማማታቸውን እኮ የገለጹት ነገር የለም ይሄ አልባልታ ነው አንዴ አስጨርሹ ሚሚ ቤዝ ለቤዝ ላስይዘው እና የሁለቱ ህዝብ ለህዝብ እንዲስማማ ነው አሁን ብርሃኔ ወንድማችን ብርሃኔ ያደረገው እሱንም ዘላንበሳ ሄዶ ነው በትግራይ መሬት ላይ ነው የተገናኙት ኦኬ አንዴ ሚሚ አሁን ሚታረግልኛለሽ እኔ እንትን ይያለ ነው ከዛ በተራሽ ያ ሚሚ እውነትሽን እኮ እንደዛ ከሆነ እኮ ጥሩ ነገር ነው ግን በሁለቱም ህዝብ ጥያቄ አለ በሁለቱም ህብረተሰብ ጥያቄ አለ የጉዳት ጥያቄ አለ ስለዚህ ያ ነገር መልሰዋል ወይ ማን ነው ተጠያቂ የሚሆነው ያ ነገር እንዴት ሊፈቱት ታስበዋል እንዴት ነው የሚስተካከለው ህብረተሰቡ እኮ ተጣልቶ አያውቅም አይተሹ ከሆነ አይ በሁለቱ ስትል እንዴት በሁለቱ ስትል ሁለቱ ተጓደሉ አለ እኛም የተጓደሉ በትግራይ አፍታታውዛ ያጋደሉን እኮ እነሱ ናቸው እኮ ከዚህ በፊትም እንዴ አሁን የትግራይ ጦርነት ብቻ ማየት አለብሽም 98ቱ ጦርነት ደግሞ አስታውሺ ሲቤት ሳቀርቆ ኤርትራ ውስጥ ህዝብ አልቋል እሱ አይደለም አሁን የኛ ይበዛል የናንተ ትንሽ ነው እዛ ላይ አይደለም ጀነራሊ ግን ለተፈጠረው ጉዳትስ ምንድነው መፍትሄ ያስቀመጡለት ለህዝቡ ምንም አይነት እኮ ለህዝባችን ግልጽ የሆነ ነገር አይደለም ሁለተኛ ነገር ላይ ደግሞ ስሚ ለስንት አመት ሙሉ ደም የፈሰሰ ነገር በአንድ አክቲቪስት አድርገ የሚፈጠር የፖለቲካ ለውጥ የለም ትክክለኛ ከሆነ ይሄ 97 ስትል እኮ 97 የኢትዮጵያ ህዝብ ነው እንጂ የትግራይ ህዝብ አይደለም መጥቶ ጋር ተማራለ የትግራይ ህዝብ አይደለም አሁን እኮ የኤርትራ ህዝብ ነው መጥቶ የትግራይ ህዝብ ጄኖሳይድ ይፈጸም ያንን ላይ ኦኬ አንደኛ ነገር የኤርትራ ህዝብ አልመጣም የኤርትራ ሰራዊት መጣ ካልሽኝ እውነትሽን ነው ሰራዊት ነው የመጣው እንጂ ህዝብ አልመጣም ሁለተኛ የኢትዮጵያን ሰራዊት በሙሉ ኤኒዌይ ሚት አድርጊ በቃ ሚት አድርጊና ሚሚ ስጨርሽ ካሁን ወደ ዶኔት አራሃት ላይክ ሲባል ታወሪያለሽ በተራሽ ሰጥሻለሁ 97 ደግሞ ጽምዶ የምትሉት እኛ አይደለንም ኢትዮጵያ ውስጥ ያለው የነበረው ውጊያ ደግሞ በመሪነት ደረጃ ህወሓት ነበር የሚመራው በሙሉ ከጦር አዛዦች ትምርስ ከኮማንደር ኤንድ ቺፉ የነበረው የህወሓት ፓርቲ
ነው የበላይ ስልጣን የነበረው እሱን ተይው እዛ ላይ እናወራም ግን ባለው ነገርስ ምንድነው መፍትሄ ተቀመጠው መፍትሄ እኮ መጀመሪያ የምታመጣው የወደመው ህይወት ይሁን የወደመው ንብረት ይሁን በእንደዚህ መልክ እናስተካክለዋለን ስለዚህ እኛ ምን ሰራለን ለሁለቱ ህብረተሰብ ነው ይሄን ደግሞ አስቀምጠናል ካሉ እኛ ባስቀመጡት ነገር ዲስከስ ማድረግ እንችላለን እኮ እንደ ህዝብ በሁለቱ ቦታ ነው ይሄኛው ያዋጣል ይሄኛው አያዋጣም ይሄኛው ጥሩ አድርጓል ይሄኛው መጥፎ አድርጓል ብለህ ታወራለህ ይሄ ግን በደፈናው ነው ሁለተኛ ነገር ላይ ደግሞ በትልቅ ፖለቲከኞች የተጀመረ ጦርነት በአክቲቪስቶች ሰላም አይመጣም ይሄ የቃቃ ጨዋታ ነው በትክክል ከሆነ በዲያሎግ ቁጭ ብለው በሰነድ ነው መፈራረም ያለባቸው እነዚህ ሰዎች ከዛ በኋላ ሁለቱም ህብረተሰቦች ገብተሻል ምን ይሆናል መሰለሽ በቃ ጋራንቲ ያገኛል ካልሆነ ግን ዝም ብለህ አክቲቪስት መጣ አክቲቪስት ሄደ ተብሎ የሁላ ነገር ተፈጥሮ የሚፈጠር ሰላም የለም ይሄ ጌም ነው የሚጫወቱት ያሉት ሁለቱ ለኤርትራ ህዝብም አይጠቅምም ለትግራይ ህዝብም አይጠቅምም ግልጽነትም የለው ግልጽነት የሌለ ነገር ደግሞ ሁሉ ጊዜ ምን ያደርጋል አደጋው እንዳይሹ ነው የሲያስና የአብይ ግንኙነት ግልጽነት አልነበረው ሰነድ አልነበረው ውል አልነበረው በሁለቱ ብቻ ህይወታ ተፈጠረ ከዛ በኋላ ደግሞ ሲፈርስ ደግሞ እንዳይሹ ፈረሰ ማለት ነው ስለዚህ በቃ ለኛ እንደ ህዝብ እንደ ዋስትና እንደ ህዝብና እንደ ዋስትና እንዲሆነን ወይ ደግሞ በቃ ማወቅ የምንፈልገው ነገር አለ እንደ በፊት ያታለሉን ገብቻ እንደ በግ 10 ጊዜ ጦርነት ውስጥ መግባት አንፈልግም ህዝባችን ደክሟል በቃ 10 ጊዜ የሆነ ፋይል ያመጣሉ እዛ ላይ በእነሱ ፈለው እናደርጋለን ከዛ መልሶ ጦርነት ውስጥ ያስገቡናል ስለዚህ ጄኔሬሽን ቱ ጄኔሬሽን የነሱ መጫወቻ ሆነን መቀጠል የለብንም በቃ ያለው ነገር ፍርጥርጥ ብሎ ጠረጴዛ ላይ ወርዶ ለኤርትራ ህዝብም ለትግራይ ህዝብም እንዲሁም ለኢትዮጵያ ህዝብ በጠቅላላ ለፌደራሉን ገብተሻል ለአካባቢው ቀጠና በጠቅላላ ለፌደራሉን ገብተሻል ለአካባቢው ቀጠና በጽሁፍ በሰነድ ሶስተኛ ወገን ያለበት አካል በቃ መሆን አለበት እንጂ ይሄ ዝም ብሎ አንደኛው ደስ ሲለው ሰላም የሚፈጥርልን አንደኛው ደስ ሲለው ጦርነት የሚከፍትልን መሆን የለበትም ነው የምልሽ እንደዛ በቃ እንደዛ አይነት አካሄድ ሄደናል ብዙ ጊዜ ደክሞናል አለቀ ወጣቱ ኦኬ ቴንክ ዩ መሃሪ ስለዚህ ሰሊስ እሱን ነው ምነው ፍርዬ በቃ ግልጽነት ይሁንና እናደርጋለን እኔ እናንተ እጽፍልሃለሁ ቆይ ለማንኛውም የህግደፍና የህወሓት ደጋፊዎች ኢቨን ማለት ነው ህብረ እንዲ ነበርኩ በጣም ያስጠላ ይሁን እንትን ያለፈብን እንትን አይሉ እንደ ህብረተሰብ ያዩ እንትን አያከብሩ የሰውን ስሜት ኦር እኛ መታረቅ ማለት የኤርትራ ህዝብና የትግራይ ህዝብ አልተጣላም በደል ያለው ይኸውልሽ ፍርዬ ተጣልቶ አያውቅም አሁን ራሱ ይኸውልሽ የኤርትራ ህዝብ እስቲናውን ከውጭ ሄዶ ትግራይ ይሄዳል ይገባል ይወጣል የህዝብ ችግር ኖሮብን አያውቅም የተፈጠረም ችግር የለብንም እኛ ችግር የሆነብን እነዚህ ሰዎች ሲፈልጉ ያገናኙናል ሲፈልጉ ደግሞ ዘግተው ያዋጉናል ይሄ ነገር ደግሞ ይብቃ ነው ምን ያለን ነው እኛ በቃ መቆም አለበት ስለዚህ እኛ ምን ያለ ነው በቃ ያለው እንዴት ነው ግንኙነቱ የሚሆነውስ ሪያሊቲው መቀመጥ መቻል አለበት ለህዝብ ግልጽ ሰነድ መሆን አለበት ከዛ በኋላ ምሁራን የሃይማኖት አባቶች ወጣቶች ወታደሮች ዲስከስ ይደረግበት በቃ ዲስከስ እናርግበት አትሊስት አገር ውስጥ ያለው ዲስከስ ያርግበት ደጅ ያለነው በየቦታው ሆነን በቲክታክ ላይ ዲስከስ እናርግበት እንወቀው አውቀ የምትገባበት ጥፋት እኮ አሪፍ ነገር እኮ ነው ሳናቅ እኮ እኛ ምን ጠፋልን ነው ስለዚህ አርኩሽ እኮ እነዚህ ሁለት ፓርቲዎች በቃ በእኛ ላይ ቁማር መጫወት በቃ ጌም ኦቨር እያልን ነው እኛ በተለይ ስለዚህ ይሄ ጽምዶ የሚሉት ብሽፍንፍን አያዋጣም እንደ ህዝብ በቃ ጽምዶ ከሆነ ትክክለኛ ይፋ ይውጣ በቃ መድረክ ላይ ይውጣ ይገለጽ በቃ ህዝቡ ይነጋገርበት እያልን በምንድን ነው የሚገናኙት ህዝብ ይወቅ ነው ይሄ በድብብቆሽ ያርጉትና በድብብቆሽ ማታ የሚያጋድሉን ነገር በቃ አምስታየር ህዝባችን ደከመ በቃ አሁን እኮ ሁለት ወሶስት ጦርነት ከጀመረ እኮ ፍሬ እኮ ከዓለም ህዝብ ቁጥር ልንጠፋም እንችላለን እኮ ቀላል አይደለም
ስለዚህ ግልጽነት ይኑር ማንንም ሰው እኔ ማለት መጠንቀቅ ያለበት ይጠንቀቅ ነው እንጂ እነሱ እኮ they went far like አሁን እንዲህ እንደሚባለው ሚዲያ ላይ ተናግረን የምናስተው ነገር ግን አትሊስት የሆነ የተወሰነ ይቀነስ ነው እንጂ this relationship is not like a week ago or months ago አይደለም የተጀመረው it's been a year and a half something ይሄዳ ነው already ብዙ ነገር አልፈዋል ብዙ ነገር ሰርተዋል so I don't know ግን ለማንኛውም ምንድነው እኛ ብርጌና ሐመዱ ማለት ነው እንደምታውቀው you know I love you guys በጣም ብርጌና ሐመዱን እና ደሌቲ ለውጥ የትግራይ እንትን እንላለን ሌላ ቤት እናረጋለን እዚህ ትግርኛ ስለማልችል እኔ ታውቃለህ ትግርኛ እስኪ እንትና ታውራ እስኪ ማለት ያለውን አይዲዮሎጂ እንስማ ደግሞ በተቃራኒ አካል ያለውን ሚሚም ትናገር የሚሰማትን ስሜት ወይ ኖ ደጋፊ ብትሆንም እኮ በቃ መናገር እኮ ነው እና ይሄ ላይ እዚህ ላይ ብለን በጥያቄና መልስ መነጋገር እንችላለን ታውራ በቃ ማሪ አንተ አሁን የተናገርከው አያም አግሪ ማለት በሁለቱ መንግስቶች የሚያወጡትን ነገር ማወቅ አለበት ህዝብ እንደ ህዝብ ልክ ነህ ይሄ ጥያቄና መልስ የለው አማ ሃፒ ዚስ ወርድ መጣ ግን አንተ ለብልጽግና አሽከር ሆነ ገና ለገና ጦርነት ይነሳል ድሮን ያመጣል ብለ የራስህን ህልውና ለብልጽግና ሄደ ጦርነት ሻቢያና ቲፒኤልኤፍ ያነሳሉ እንደዚህ ያስጨርሳሉ እንዲያደርጋሉ ብለ አሳልፈህ አትሰጥም ምክንያቱም የማንነት መሬትህን ስለምትፈልግ ማለት ነው ይሄን 100% በእናንተ ተማመናለሁ ምክንያቱም እንደ ህዝብ ትግራይ እንደዚህ አሁን እንደነ ፍሬ አይነቱ ብልጽግና የሚበራኝ ይሻለኛል ብለ አትመጣ አትሊስት የራስህን ማትደራደርህን ሀገርህን መያዝ ትፈልጋለህ ከየትኛው ወደርክም ጠላህም መሬትህን ትፈልጋለህ ግን ኢትዮጵያዊ ነኝ አሁን ያዥ አንቺ ችግር ሀሳብ ስለማታወራ ብልጽግና ማርማን ያለው ኖ አንቺ አታስጨርሽም አንደኛ ሀሳብ አታስጨርሽም ሁለተኛ ባንቺ ድጋፍ ኖ ቤትሽ ነው የመጣው ምን ቆይ ተጨርሻለሽ ብልጽግና ማን ያለው ብልጽግና ይምጣ ያለው ተተናገሪ አሁን አንሚት ነሽና ከፍተሽ ብልጽግና ይምጣ ማን ያለሽ ስለ ብልጽግና ለምንድን ነው እኔ የምለው ስለ ብልጽግና ዋጋ ትዱ ብልጽግና ኖ ብርሃኔን እኮ አልሽ እኮ የኢትዮጵያ መንግስት ፍርድ ይስጥ ህገ መንግስቱ እነሱ ናቸው የጻፉትና በህገ መንግስት በኢትዮጵያ ህገ መንግስት መፈረድ አለበት አገር ነው የደፈረው እኮ አልሽ እኮ አገር ነው የደፈረው ዘላንበሳ ሄደ ይኸውልሽ የኢትዮጵያ መንግስት ህገ መንግስቱን አክብሮ የኢትዮጵያ መንግስት አሳልፎ መስጠት አለበት ጊዜያዊ መንግስት አሳልፎ መስጠት ለፌደራል አለበት ለመንግስት መስጠት አለበት ፍርድን የሚያገኘው በኢትዮጵያ መንግስት ነው እኔ የምለው እዚህ ቤት መጥቶ ሰዎች እየጾዛችሁ ነው እንደምትመጡት ነው አረን ያልጦስኩም እኔ እናንተ በቃ እኔ ሪከርድ ለኔክስት ታይም ሪከርድ አድርግሻለሁ ችግር የለውም ኔክስት ታይም እኔ እና አንቺ በድምጽ አንድ ቀን በድምጽ ልክልሻለሁ በውስጥ ችግር የለውም አሁን ለልጁ ለማህሪ ጥሩ ሐሳብ ያመጣውን እደግፈዋለሁ ፕላስ ደግሞ የማስተካከለው ነገር ስላለኝ ነው እዚህ ጋር የመጣው አሁን ካንቺ ጋር አይደለም ኮምፒቲሽን እሱ ነው ያመጣው እሱ ነው ያመጣው ጥሩ ሐሳብ ምን ጥሩ ሐሳብ ያመጣው መሰለ ልንገር ዋና ሐሳብ የተስማማውበት ማለት ነው እንደ ህዝብ ማወቅ አለበት ያለው ነገር አማ ሃፒ እደግፈዋለሁ መንግስት ለመንግስት የሚስማማበትን አውርዶ ለህዝብ ማሳወቅ ግዴታ አለበት yes I am agree በዚህ ነገር እስማማለሁ ከዛ ውጭ ግን እንደ መሪዎቻችሁ ቲፒኤልኤፍ ነበረ መሪና በዛን ጊዜ የትግራይ ተወላጆች ናቸው ልትል አትችልም እንደ ሀድግ ነው ልክ እንደ ትግራይ እንደ ኢትዮጵያ ህዝብ ጽምዶ ከዚህ በፊት ከመምጣቱ በፊት እኔ ኤርትራኔው ቤት የዛሬ 3 አመት ገብቼ ተናግረን ነበረ ገባሽ ሲያፌዙ ሲቀልዱ ከላይ ከታች ሲወስዱት ነበር ንግግሩ ዛሬ አዙሮ ከዚህ አወል በሰዒድ ምን አለ ሁሉም መታረቅ አለበት እዛ ጋር ያለ አንድ ህብረተሰብ ብቻ አይደለም መታረቅ ያለበት አፋሩም አለ ሌላውም አለው ብሎ ገለጸ ከኛ ቤት ነው የወጣው ብዬ ደግሞ ስነግራቸው መስማት አይፈልጉም አንዳንዴም እኮ መስማት ያባት ነው አውርታ መስማት ያባት ሰማውት አሁን ከመሐሪ የሰማውት ኦኬ አንቺ አሁን ነው የሰማሽ ስለዚህ ከዚህ በፊትኛ ብዙ ብለናል ማለት ነው ቀጥይ ለማለት ሶሪ በዚህ ነገር ችግር የለም ሐሳብ መስጠት ጥሩ ነው ነፃነት ስለምሰጥ ነው እኔ ዲሞክራሲ ነኝ
ለዛ እንደነፍሬ ያለው ጥሩ እናመሰግናለን ለዲሞክራሲነት እሺ እና እንደ ኢህአዴግ ነው እንጂ የጦርነቱ የተነሳው እንደ ኦብቪስሊ የራስን አከላክል አሁን ጠምደ ይሄ አብሮ ለመታረቅ ያተደረገውን ነገር እኔም እንደዚህ ተደርጎብናል ይያልግን ጠባሳ ምናወራ ከሆነ መስማማት አናመጣ ያ ፍርድን ጆኖሳይድ የፈጸመውን እኛ ዲሊት አድርገን ወይ ደግሞ የእናንተ ጥፋት እኔ ሆነስትሊ ሙሉ በሙሉ ጆኖሳይድ ፈጽመዋል ኢቭን በጆኖሳይድ ብቻ አይደለም ኤርትራና ኢትዮጵያ በመተለያየችበት ሰዓት ላይ ከዚህም ኤርትራ ሲሄድ ከዛም ኢትዮጵያኖች ሲመጡ ከኤርትራ ውስጥ ግን ሲሰደዱ የነበሩበት ታይም ላይ ግን ጥርሳቸውን ወርቃቸውን ጭምር እየተወለቀ ነበር የሚላከው የዛን ያህል በደል ፋይል ከተከፈተ እኮ ይኸውልሽ ይሄ ፋይል ከከፈትሽው እኮ ከዛ በፊት እኮ መቀሌ ላይ እኮ ሃይደር ሆስፒታል ይሁን ሌላ ትምህርት ቤቶች ቆይ አንቺ እኮ የምትይው ያለሽው ከዚህ በፊት የነበረው ፋይል ይከፈት እኔ እኮ ሰላም ይሁን ችግር የለውም ግን እዛች ምድር ላይ አይደለም አሁን እሳት እየመጣብን ነው ለምንድን ነው እዛ ጋር የሚያመጣው ያመጣውን አርስት ነው ማውራ ያለው ኦኬ አይ ወርቅ እኔ አጭር ነገር ልናገርና ለአንተ እድሉን እሰጥሃለሁ አጭር ነገር ተናግሬ ልውጣ ምክንያቱም ሌሎችም ስላሉ እሰማለሁ ከዛ ውጭ አውሪ ሰማሻለሁ ችግር የለውም ላስተካክለው ስለፈለኩ ነው ለምን መሪዎቹ ቲፒኤልኤፍ ነበረ በዋነኝነት የሚመራው የነበረው ያለውን ነገር መስተካከል አለበት ምክንያቱም አራት ውድብ ነበሩ በአራት ተጣምረው ኢህአዴግ ይባላል በኢህአዴግ ሐሳቢ ነው እንጂ መጥቶ ጦርነት የተነሳው ይዳዝን ሳይ ቲፒኤልኤፍ አንተ ላይ ጦርነት ኤርትራ ህዝብ ጦርነት ሊፈጥ ይችላል እንደውም ልንገር በትልቁ ነገር ልንገር የኢትዮጵያ ህዝብ እኛን የጠመደው ገንጣይ ስለተባለ አሰብን ገንጥላ አሰብን ስለሰጠን ውድብ ቲፒኤልኤፍ የተጠመደውም ሆነ የትግራይ ህዝብን ዋጋ የከፈለ ኢቭን ያንተ መንግስት ሲናገር የነበረው ጠቅላላ ልክ እኛ ኢትዮጵያኖች ኤርትራኖችን አስገንጥለን ወደን አስፈርመን የሰጠን ስላስመሰላቸው ነው ኢትዮጵያኖች ታጥቀው መጥተው አብይ ባደናገራቸው ሰዓት እንቅፋት በመታቸው ሰዓት ቲፒኤልኤፍን ልክ አስገንጥሎ እንደቆየ አድርገው ነው የትግራይ ህዝብ መጥቶ የደበደቡት እንጂ እንደናንተ አስተሳሰብ አሁን በአንተ አስተሳሰብ ከሄድን ግን ትግራይ ካልከ ግን አሁንም ሙሉ በሙሉ የእጅህን እየጠነቆልክ ያለው በትግራይ ላይ ነው እንጂ በኢትዮጵያ ህዝብ ላይ አይደለም የኢትዮጵያ ህዝብን አንጽተ የትግራይ ህዝብ ግን ዋነኛ ጆኖሳይድ ፈጻሚ የሆነው